شما در وقت شما ده مرحمان نمک من مرحمت میکنیم و خجونه مخ شما ده مرحمت میکنیم کنید خوی را دل مرحمت میکنیم کنید دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد بر زمین شما ده خوی مخ شما ده مرحمت میکنیم خوی مخ مرحمت میکنیم خجونه مخ شما در خوی مرحمت میکنیم شیف پرنگا گل بر اومد از زمین عجب گلی نازنین شما در خوی مخ شما ده مرحمت میکنیم مرحمت بله برکت خوی مخ شما ده شما ده شیف پرنگا مرحمت میکنیم رقم میده شما ده مخصه خوش کلاسیک گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شما در خوی ما مرحمت میکنیم رقم میکنیم شیف پرنگا شما در شیف پرنگا مرحمت میکنیم رقم میکنیم خجونه ما مرحمت میکنیم رقم میکنیم شما در خوی ما مرحمت میکنیم شیف پرنگا رقم خولی مرحمت میکنیم خوی ما رقم خولی شما در خجونه شما شیف پرنگا مرحمت میکنیم رقم میکنیم خوی ما کوی بوزینجان مرحمت میکنیم رقم میکنیم شما ده شیف پرنگا شما ده مرحمت رقم خولی مرحمت رقم خولی کوی ما کوی بوزینجان شما مرحمت شما در خوی ما شما ده شیف پرنگا ما خسته مرحمت میکنیم رقم میکنیم نه امیدی میریم نه تون بینیم زنده و سربلند شد شما ده شیف پرنگا شما ده شما در خوی ما شما ده شیف پرنگا مرحمت میکنیم خوی ما رقم میگیریم شما در خوی ما شما ده شیف پرنگا شما ده مرحمت میکنیم رقم میگیریم خوی ما مرحمت میکنیم رقم میگیریم
شما شیر پلنگا آمده میریم و سوی رقم کل بار اومد نازنین عجب گلی نازنین دید که وضعیت ها باز بین روز در اومد در زمین شما در قیمت شما در مرحمت میکنیم رقم میگیریم شیر پلنگا مرحمت میکنیم رقم میگیریم دل بر اومد از زمین عجب گلی نازنین شما در قیمت شما در شیر پلنگا مرحمت میکنیم رقم های خالی مرحمت میکنیم شیر پلنگا مرحمت میکنیم شما در قیمت شما در گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وازبین باز در اومد در زمین شما در خجونه مرحمت رقم خالی شیر پلنگا مرحمت رقم خالی شما در شیر پلنگا شما در خجونه شما در قیمت شما در خجونه شما در تندم بود باری پیشه شیر پلنگا مرحمت میکنیم رقم خالی دل برآمد از زمین شما در قیمت شما در شیر پلنگا شما در مقصد مرحمت میکنیم خجونه ما در قیمت شما در شیر پلنگا در قیمت بوجنگر خوش آمدتان گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه ما وازبین باز در اومد در زمین شما در قیمت شما در مقصد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وازبین باز در اومد بر زمین شما در قیمت شما در قیمت خجونه ما شما در مرحمت میکنیم و قیمت میریم نفتان بینیم شیر پلنگا میریم شما در خشم در قیمت بوجنگر مرحمت در قیمت شما در شیر پلنگا شما در مرحمت میکنیم رقم بگیرم خجونه ما
یک گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که رقم خوریان، باز در آمد از زمین. شاده خیمه شاده خیمه شاده مرحمان میکنیم شرفان و رقم میگیریم مرحمان. شاده خیمه گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز در آمد در زمین. خیمه شاده شیر پلنگ شاده اما حسا. او مگه میریم این نرتون بینیم خیمه زنده و سربلند و خانه بودش. اما تونده بود باری شرفانه بود باری پیش روی نرتون بینیم شرفانه نرتون بینیم. شاده خجانوی مخ شاده خوش آمده. شاده خیمه شاده خیمه گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز همه علم در اومد همونجاش. شاده خیمه شاده مرحمت میکنیم هجومه شاده خجونق شاده. یه همتون رو برد باره خیمه برد باره پیش بشیر پناه رو مرحمت میکنیم او مگه میریم این نمتون بینیم. شاده خیمه شیر پلنگ شاده اما خسار. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز در آمد بر زمین. شاده خیمه شاده خیمه شاده همه تونده بود باری پیش بشیر پناه او مگه میریم این نرتون بینیم. شاده خیمه شاده شیر پلنگ شاده او مگه میریم این نرتون بینیم. زنده و سربلند و خانه آباد و شهر. شاده خجونق شاده اما خسار. اما تونده بود باری پیش مگه میریم آواش شیرینه رو.
شما خوی شما در مرحمت میکنم. شما در خوی ما شما در خوی ما گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید که دایفیش کند، باز در اومد بر زمین. شما در خوی ما شما در شرفان شما در همه کسا همه تونده بود بوری پیشوی او مگه میره من نهارتون بینیم. شما در خوی ما شما در شما در خوی ما شما در شرفان همه تونده بود بوری پیشوی گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت او از بین، باز در اومد بر زمین. شما در خوی ما شما در شرفان من همان میکنیم رقم میکنیم اکنجون ما همان میکنیم رقم را میگیریم. مرکز ما همان میکنیم رقم را میگیریم. گل بر اومد از زمین، شما در خوی ما همان میکنیم رقم میگیریم مرکز ما شما در خوی ما شما در شرفان او میگه میریم این نهارتون بینیم. زنده و سربلند و خانه آباد باشه. شما در خوی ما گل بر اومد از زمین، عجب گلی نازنین. شما در خوی ما آخر ما شما در شما در خوی ما
شماده خیمخ شماده گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز در آمد از زمین خیمه مرحمت نکنم حزن ما همتون نبود باری پیش روی یکجونه نبود باری پیش روی شما در خیمه شما در مخصم شما در خیمه شما در خیمه شما در مخصم اکه دیخون بچه و علیکم سلام اکه چاروش هش اکه خدا شما در خیمه شما در خیمه شما در شیر پرانگو شما در خیمه شما در خیمه خیمه شما در مرحمت نکنم شیر پرانگو شما در خیمه بوزینجر مرحمت نکنم گل برآمد از زمین عجب گلی نازنین بیا خیمه شما در خیمه شما در مخصم خوش تلایسس اکه رمضان و علیکم سلام اکه دیخون بچه هستم شما در خیمه شما در شیر پرانگو مرحمت نکنم آمد اکه دیخون بچه آمد یک لحظه صبر شما در سه و هفت اکه دیخون سه و هفت اکه دیخون یک دو پنج یک دو پنج اکه ما از یک لحظه میتیم یک دو پنج میتیم شما در خیمه شما در خیمه ما مرحمت نکنیم یک دو پنج شیر پرانگو رقم یک دو پنج رقم یک دو پنج
Akşam Ramazan şimdi tamam şey falan ona da yapacağım. Bu akşam benim de rakam yaratıyoruz. Şayet sadaka dekon başka çok sadaka Ramazan. Şöyle kırmak şöyle şey yapalım bu. Kırmak şöyle şey yapalım bu şöyle. Merhaba bekleyin rakamı yağdı punch. Yağdı punch. Şöyle kırmak. Şöyle şey yapalım. Merhaba bekleyin rakamı yağdı punch kolye. Akı rakamı yağdı punch kolye. Köy rakamı merhaba rakamı yağdı punch kolye. Rakamı yağdı punch. Rakı bozuldu ama Mahmut'un rakamı yağdı punch kolye. Akı bozuldu ama Mahmut'un rakamı yağdı punch kolye. دل پر اومد از زمین عجب گلی نازنین دید که همه رقم‌ها خالی باز در اومد از زمین شما در خدمت مرحمت رقم‌ها یاد پنج رقم‌ها یاد پنج کجا جلو مرحمت میکنیم اکویم باز یا لحظه میشیم اکویم میشه شما در خدمت شما در خدمت خیلی اصلا نه سرش داده میفیرم ای تویا داشتنش همه خیلی اصلا یا لحظه میشینیم و میشه واقعی نه شما در خدمت مرحمت میکنیم اکا جانو شما در شما در شیر پلان وقت شما در اکویم شما در خدمت وقت شما در شیر پلان وقت او میگه میریم بسوی رقم های نارتون بینم زنده باشه خیر بازم
شماده اخجونه مخ شماده شیرپالانگو اما تونده بوری پیش روی شیرپالانگو بوری پیش روی نارتون بینم زنده و سربلند و خانواده باشید مرحمت میکنم از خیلی. شما در خیلی مرحمت میکنم شیرپالانگو رقم بگیریم اخجونه مرحمت میکنم رقم بگیریم این نارتون بینم زنده و سربلند و خانواده باشید زنده و سربلند و خانواده باشید خیلی. دل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم خالی باز در آمد در زمین چشمتون پوشه رقم بگیره اکوی ما چشمتون پوشه ای کریستیان رونالدو نیست که ستافکا خوب کنیم اخجونه ما شما در شیرپالانگو مرحمت میکنیم رقم بگیریم اخجونه ما شما در شیرپالانگو رحمت برای لایکا شما در خوی ما شما در اخجونه ما تونده بوری پیش روی اخجونه ما شیرپالانگو شما در اخجونه ما شما در خوی ما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت را از بین باز در آمد در زمین شما در خوی ما آقا مگه میریم این نارتون بینیم چه ایش کنید شما در خوی ما شما در علیکم سلام آقا شما در خوی ما شما در خوی شورونه علا آقای محمد خیلی سوزتینجی کار برا چوزه شما در خوی شما در شیرپالانگو شما در لا لا Abi kolda içeriz şu anda kolda. شما در مرحمت میکنیم یک دوست پنج حتی زمستانش دست دارد اینجا خنق میشه وقتا جونی من شما در شیرپالانگو مرحمت میکنیم شما در کجای ما مرحمت میکنیم رقم میگیریم شیرپالانگو نارتون میگیم آنها مسکو هم خیلی اقدار همی رفتی کار میکنید هیچی کاری بجه چی نمیکنید اونجا رفتی کمی کار زن شما همه راز داره با چی کار کنیم از زایبات شدیدیم کار میکردیم شما منو میدونیم شما در خوی ما شما در شیرپالانگو شما در
همه تون رو بردی. Ne, çok hadi taka voli ta korkama. Korkama yaka. شما در خیمه یکه محمد عوض میدونم آدم کم کم میزنه خیلی مدت وقتی بکنی خیلی کرو درگم جامعه آخرا نگی کرکنی شما در خیمه مرمان میکنی رقم 125 125 اکادمی من رقم 125 رقم 125 زنده باشه شیطان بود خیلی مخشونه شما شیطان بود اون میگی میریم این نهارتون بینام شما در خیمه شما شیطان بود شما در مرمان بچه پول کامera ayağın kurguludur. Kamera sarı kolları خب شما داخل مرحمت میکنی شیطان مرحمت میکنی شما داخل شما شیطان مرحمت میکنی من نهارتون بینوی و خیر مجان و علیکم سلام و خیر مخ شما داخل رقم 235 خدا شیطان 235 125 یک درم خیر ما گفته گیرنه یک ده خیر ما خیر ما جون یک ده خود رقمی 5 کی میگیره شما در کوی ما یک ده خیر ما رقمی 5 رقمی 5 کی میگیره کوی ما خیر ما جون سمتا رکه تک مایده میدیم رقمی 5 کی میگیره کوی ما رقمی 5 کی میگیره شیر پالانگو رقمی 5 شیر پالانگو رقمی 5 کی میگیره خدمه ما رقمی 5 کلی اخوی ما یکم کس نگیرش خمون ندی 3 بار میگیره میریم شیطان خمون میگیره میریم اخوی ما رقمی 5 ایش که نگیره یک کنیم خمون میگیره میریم اخیر ما جان سودمون رقمی 5 اخوی ما مرحمان اخیر نوریدین 5 هم افته بینیم اخیر نوریدین رقمی 5 رفته سون تا رکت مکنیم میریم اخیر ما سون تا رکت اکده اخیر ما میریم شیطان میریم از 3-4 تون بوزیا پیش میبریم ده صدقه اکر دلخون بچه تموم بکن
اکه دهقان بچه سه و چند شما در کنیم ولی سرش میکنه اکه رو ما اکه رو ما یک دو نوردین پنج شیرپارنگو راکت هم میکنه اکه دهقان بچه چورو شار چورو شار 400 رو بلدیم اکه رو ما او شدیم اکه نوردین راکت هم میکنه اکه نوردین رقم 5 راکت هم اکه رمضان خیرم از اون خطر چند شما در خوی ما شما در شیر بلانگو مرحمه هم اکنه میریم او میگه میریم 400 سپر چی خده دکه چند نمه اکه رمضان رقم چند گرفتی کن 4 6 1 2 5 7 3 اکه نوردین اکه نوردین جا اختاد 100 رو بوده دیگه نمه اکه رمضان اکه سون تا پارت اوخی سون بود نامده ما چه زیرش میکنم سون تا پارت آفر سون تا پارت آف بکشون نه پارت آف که خشما در کنیم همه کنه بود بودی پیش روی آن میگه میگه نفس میگه دل برمات از زمین عجب بودی نازنین گفتی وضعیت خونی و عظیم اکه نوریدین سون تا پارت آفر خشما در کنیم شما در شیر برانگو شما بیام خسته شد برانگو همتون دا بود بوری پیش دل برمات از زمین اکه نوردین آشلی ما رقم یک تو زباد میکنه رقم یک شنشون رو یکتون تو زدیم یک میدیم اکه نوردین آشلی شد فلان شما ده میریم یک دو سه چور پنج شش هفت یک دو سه چور هفت یک دو سه چور پنج شش هفت به کفانه ما رقم یک 22 رقم 2 20 رقم 3 اکه نوردین 5 اختار 20 رقم 4 فلان 20 رقم 5 20 رقم 6 اکه دهقان بچه 11 رقم 7 12 اوش ها رقم 11 اکه رو ما را اوش ها میدیم رقم 1 و 22 رقم 2 میدیم همه تون دارم اکه نوریدین پفتوری اکه نوریدین پفتور باشی شما رکت کنید رقم 5 اکه باشین پفتور اکه نوردین با بازی میکنی
اکای نوردین با بازی میکنی شیر پلنگ اکای نوردین اکای نوردین با بازی میکنی اکای نوردین شیر پلنگ با بازی کنی شون تفاوت نکنی رقمت پاستا 5 خورده اکوی ما میره اکرم از اونجا 7-3 آمی میشه اکای نوردین نیست اکای روما 400 روبلی دیگر نونه اکای دیخوماچه 200 روبلی دیگر نونه رقم 5 اشکانا میگیره اکای ما رقم 5 اشکانا گیره اکای خونو برین 2 23 24 رقم 5 خولیه رقم 5 رقم 6 شما در من 10 رقم 7 رقم 1 27 صدر بولی ورمه درو رقم اتنم رقم 2 3 6 دو صدر بولی ورمه درو رقم اکای دخوماچه اکای روما دو صدر بولی 200 روبلی 200 روبلی 200 شما در خوی ما شما در شرف ما 200 روبلی بود رو نمار همه آخی اکا و سومت پارتوفتی بود چی دکه کنه تمام یا خود رفته اکا دخون بچه نمیده اکا روما نمیدروری اکا روما رقم ده تنامه دوری نه تمام رقم 4 شما در پامه نشه چهار پنج هفت یک چهار پنج هفت یک همه وقتی شما نشونم اما تونده بود بوری جایی بار من در زمین عجب بلی نازمین دید که وضعیت و وزین باز دارم در زمین چهار پنج هفت یک چهار پنج هفت یک شما در کوی من با بازی کنی اکا سون پارتو با صدر بود دیگر اکا تکا شما در کوی من شما در کوی من او میگه میره این نرکن بینه زنده هست خالی اکا خالی میشوه رقم 5 خالی اکا ایکون 5 7 4 5 7 1 5 7 اینم بعد نمیکن خالی میشه آخی اکا تو 100 روبل پارتوفتی 100 روبلی تو تمام شد اکا آخی تمام شد 200 روبل دکا با سر میپارتو اکا اینجا هر یکون 100 روبل اکا تو 100 روبل پرداختی اکا این دیوم کنه سیوم کنه رقم 5 ده رقم 7 11 رقم 1 21 رقم 4 21 نبود دیگه نمی 4 و 1 دا میکشم کدوم دیگه نمیشه اکوی ما شما ده شرپان و رقم میگیره من همه رقم 5 خولی ها او سوم خودت پارتوفتی اکا و سومت بود چی با اکا سر میپارتوی
شما دکه یا با 100 روبل پرتافتی تو یک کنه یکا شیرپانا هر کنه 100 روبل یکا یکا 400 500 میپرتیم که یکا 3 کنه شما ده رقمی یک نشان دو در 4 میره 4 یک 4 یک 4 یک هدو میزنه و شما 600 روبل 4 21 یا از آخرم از آن چیزی نویسوندی نخوندم چیزی نویسوندی نخوندم والا والا تو بینه بخواه دو درا هایدون مخانکم شما شما در توی ما یک بکنم دا چور آقا چه خیلی بوده وقتا 20 او شما رقم چور رقم چور دا شما رقم بده رقم یا لحظه یا لحظه شما در توی ما میره من او شما میگه رقم چور دا رقم 5 میره چورا او شما میگه من توی ما 600 بود رقم 5 حتی محسود حتی محسود کسو میخیلی دوما من نمیخیلی حتی محسود سو میخیلی دوما حتی یکی سو میخیلی دیگه نه اومد نه حتی نوریدین هم که حتی یا با 100 روبل پرتافتی حتی باید بود یک کن میرم باید بود یک کن میرم شکرم یک کن 100 روبل حتی رقم بود نزده که با میپرتم شما در خوی ما شما در همتون در بود بودی پیشوه اون میگه میریم نرتون بیدن شکرم زنده و سربالند و خونه بود بشه 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 4 میریم شکرم رو حتی روما 400 داشتی اگه جونی ما 200 دیگر اونا حتی دهکن بچه 600 دیگر اونا حتی رمضان 7 سه هفتوره رمضان حتی رمضان 7 سه حتی پارتو سرازم پارتو کی بود؟ مقصود رقم 5 اوی حتی رمضان سونش بیان بکفنیم شیخان گوی لحظه صبر بکن شما در کوی مخ شما در تمام وقت سوما میپرته میکفنیم شیخان شما در کوی مخ شما در کجانه ما شما در مکسه شیخان اون میگه میریم نتا حتی بهزاد و علیکم سلام شما در که و علیکم سلام آقا جونم حتی رمضان اومد اکا جان 100 روبل دیگر میونه
صدر بولد gelmiyor. Mere may rakamı 5 11 6 11 اگر مقصود پختار باشه احوازی پختار میگی 11 یا همه آدم های 11 مقصد نمی اگر مقصود احوازی یه تیاری در دیدن میگی 12 3 10 4 خب او شما میگه نمی اکر با 20 زد اکر رقم یک او شو 4 رقم 1 با 20 1 با 20 نزد اکوی ما اکر مقصود پختوری پس تمام شما دیگر رقم 5 کی میگیرم رقم 5 کی میگیرم رقم 5 کی میگیرم یا دادم اکوی ما رقم 5 کی میگیرم 3 5 3 و 5 خلیای نه اکوی ما مرحمت 3 و 5 اکر سرمرجان شما دیگر نیما رکتا شما دیگر کوی ما همه تونده بود بوری نارتون بینیم زیده و سربالا مشاکه بینیم نکه سرمرجان شما دی رکتا میکنیم کوی ما اکر رمضان اکر محسوس شما دی شوی پرانو شما دی نکسا دل بار ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در ما تلزمین شما در کوی ما 3 و 5 اکر سروار رکتا 3 و 5 اکر سروار رکتا شما در کوی ما میریم رقم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 5 7 یا اکر سروار سود اومد اکر رمضان رقم 7 اخته اکر اومد اکر سروار 3 و 5 اخته در کجا نیمه 200 رو بولد میمونه اکر روما 600 رو بولد میمونه اکر دهکن بچه 400 رو بولد میمونه همه تونده بود باری پیشه اکر رمضان آشیدیم رقم 7 اخته رقم 2 10 11 رقم 3 شوی کنم بود 21 رقم 4 23 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 شما در کوی ما 21 او شما میگیم 4 با 23 رقم 4 با 23 او شما رقم 5 پاختوره ای رقم اکر کی پاختوری رمضان روما 5 روما bu ne biçim tarayı mekinu bu ne biçim tarayı mekinu 600 روبل داره خیلی 600 روبل خیلی داره پاس نکرد تمام شما در کنم از او رحمت که اومده بازی بشه پان یک دو رقم 7 کلی 1 2 7 اکوی ما یکم فصله میگیره 1 2 7 رقم 1 2 7 شوی کنم رقم 1 2 7 اکر نوردین تو یکم سوم اکم احسا یک سه کنبوره مدو سوم زد اکم به جمع شما رقم 1 2 را کی میگیره اکوی ما رقم 1 2 شوی کنم رقم 1 2 دل بار اومد از زمین میگه میدیم عجب بودی نازنین دید که وضعیت و از بین 1 2 را کی میگیره شیرپانگو رقم 1 2 شیرپانگو رقم 4 با 23 زد اکر او شما میگه
Yağdı kime girer koyma yağdı. Yani o makana boşa arkaya kesmiş biliyor. Şey falan şumadı koyma. Hayır rakamı pan vereyim. Pan şaş haf yağdı. Şaş haf yağdı. Ses çok. Pan şaş haf. Ses çok. Verin şey falan o. Akay Ramazan raf. Haftan kolya. Akay Nuruddin. رقم 7 ریخته اکجا نیما 200 روبلی دیگر میمونم اکای روما رفت 600 را اکای دهقون باچه جون 1000 دیگر میمونم اون میریم شیرپانگو یک درش کنا گیره یک درش کنا میگیره اکو یک درش کنا گیره یکم کن خمو میگیره 22 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 رقم 3 شیرپانگو 10 رقم 4 22 شیرپانگو 300 روبلی برایش کنه میدورم رقم 3 4 و 5 خدایش کنه دوره رقم کفونوش دم باید نرده اکر دخون باشه دم هرده کفونوشون 300 روبلی یک ده خولیه که هرده دمه کشون اکر سرورای اکر دخون باشه tamam ama abi ben kafanı çalışma. Odamda çaka kalp ne yapıyorsun? Kalp için anlaştım. Şu an ya koyma. Yargıdıra kime girer koyma. Yargıdı kolay şey falan bu rakamı yargıdı. Göl barıman azamin acab. Şu an ya koyma. Yargıdıra kime girer koyma. Rakamı yargıdı. Şu anda زنده و سربلند و خانواده شدتهای من شما داشته فرما شما ده 4 5 ساله بود یا بلفش کنم 4 5 4 5 4 5 برین شیرفان رو اکای من رقم و یک دره کی میگیره 4 20 5 اکای سربلند 20 aynı kartoy namusmuş şefman gomeşe var. Şuma da yapmak şuma da şey falan bak. Ya gıdıra hiç kanama girer koyma ya gıdı xolya şey falan bu rakamı ya gıdı xolya. Foji kurası da rakamı ya gıdıra hiç kanama girer bunu ma. Rakamı ya gıdı xolya. Olha, Kajon Yagon sunucuda ne farkı o? Evet, ilk yemeşe başı falan. Verim şey falan bu. Olha, kakıda Yagon sunduğu dışarı bulduğu 20. Rakamı çok. Rakamı pan. 22. O şu şaka bakıda az olmadı. Ya gıdıra kime girer koy bozunca rakamı ya gıdı da bozuk kolya. Olha, keram نودی یگان خود نپارتاد نودی حالا خود دکت به صد رو بگو یک درک چی میگیره کوی بازیم بیار باشم آنها دکمو یک ده خولیا حال یا لحظه اکم پارتاد نه اکم پارتاد 600 رو داری اکم 600 رو داری او شما میگه رقم 5 اشتاش میری
همتون برد باری پیشوی شیطان آقا برد باری پیشوی 586 میره یک درک کیمه گیره کوی ما یک در رقم و یک در خولی شیطان و یک تصویری اینم بریم اکای نوردین جون 100 روبل دیگر میمونه اکای سروار شاید 100 روبل دیگر میمونه اکای کی دهقان بچه 800 روبل دیگر میمونه 800 روبل دیگر شما در کوی من نازی سوختم پرتم بریم رقم 586 586 میریم رقم 6 22 رقم 7 21 رقم 1 10 رقم 2 شیطان رقم 2 20 رقم 3 20 رقم 4 شیطان 20 رقم 5 21 او شما میگیم 6 با 22 6 با 22 شما همین 6 با 22 شما بجونی ما میریم رقم 7 دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزین باز برآمد در زمین همتون برد باری شیطان ها برد باری پیش روی اما میگه میریم من نامی جو محمدوف جاویدان اکر رقم 1 بده خولی هم میگیرید جو محمدوف جاویدان میبرن شما درکای ما تمام یک ده اخیر رکه سمود رکتا اکای ورز اکم و علیکم سلام آکی گیریش تکشه کشه یا لحظه میسته و جمعه شما اکای ورز اکم یا لحظه و چی رکه میسته و یا رقم خوری میشن اکای رمضان اکای نوردین بعد دی کن پاکتوری اکای نوردین پاکتور باشی رکتا میسته اکای نوردین پاکتور باشی رکتا گذاشت ولی میبینیم اکای گذاشت باشد میبینیم اکای ورز اکم جون یا لحظه میسته اکای نوز خوری میشه شیطانم یا لحظه ها میریم رقم 7 1 2 3 4 5 6 7 1 6 7 1 2 3 4 5 6 انا اکو میریم اکای نوردین او شیدی اکای بازی کنی پرت olsun تا اکای سروار 5 400 روبلی دیگر میمونه اکای کی دهقان بچه 800 داشته 1200 دیگر میمونه همه تون برد باری یک ده اکی ها اکای او شده اکای بهزاد او شده 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 او شما گیم داره با 22 اسمی اکای نوردین پاکتوری اکای ورز اکم رقم 5 میگیری رقم 5 میگیری اکای رقم 5 کی میگیری اکای ما اکای علی و علیکم سلام تمام رقم 5 اخیر دکه اکای از جا شما میگی رقم 5 اخیر دکه سون تا پاتو یکا باخت ناو بود که چی بیان دایم رو نباره اکای ورز اکم اکای سروار ای رقم چنده اما رقم 7 تمام اکا رقم 7 رقم 7 تا اکای ورز اکم رقم 7
شما در ما شما در اکا نوردی شما در اکا جان حضور رحمت که اومدی بازی کردی اکا رقم 7 ایواز رقم 3 4 5 6 7 8 9 10 7 9 میره اکا نوردی را اکا ورز رقم 7 اکا کی سروار 200 روبل میمونه اکای دهخون بچه 1000 روبل میمونه اکای کی حوز میبینیم اومد اکا ورز اکن 100 روبل میمونه اکای نه کی بود نه بهزاد اکم یک ده اکتا 400 روبل میمونه همه تون دا بود باریش شسانگه او میبینیم نتون بینیم رقم 3 20 رقم 4 20 رقم 5 شسانگه دو رقم 5 رقم 6 20 رقم 7 20 رقم 8 21 رقم 2 22 اکوی برادر و مرحمت 300 روبل برا هسته اگه هسته سویبوی رقمو برا مدروره سویبوی رقمو 300 روبلی برا کی مدروره رقم 4 اکه دیکن بچه رقم 7 اکه بود رقم تمام میرم مرحمت اکنیم برا بگی خوبی داشته تمام اکه رقم 4 اکه دیکن بچه 6 خولیه اکه علی جان 6 اکته رقم 7 ورز اکن اکه ورز اکن راکت هم اکنی اکه ورز اکن راکت هم اکنی 200 روبلی دیگه 3 و 1 که از بکو بینم که اکه سرور 3 تنمه دوری ده برا 300 روبلا برا دنمه دوری رقم 1 تنمه دوری اکه بخزود ورز اکن رقم 1 رقم 3 اکه علی جون 3 و 6 همه گیری اکه علی 3 و 6 همه گیری ولی دماغ برسه که اکه چی میگه اکه ورز اکن راکت هم بگی تمام اکه علی جون دو رقم اخته روی که 600 رو بود وارش 45 رقم 2 رقم 5 رقم 2 رقم 5 اکه علی 3 و 6 اکه ورز اکن 1 7 با کیه اکه دهکن بچه رقم 4 همه تونده بود باری 1 2 3 4 5 6 7 شما ده اکو شما ده او میگه میره من نرتون بیدم رقم 5 شما دو در 6 میره قدر میزنه 1800 بود آشا گیدم شما 1800 بود آشا شما دل برآمد از زمین از یاد گلی نوزمین دید که ولیتا همه کربای باز در اومد در زمین همه تونده بود باری 6 7 1 3 500 میری میگه اکه باز اکن دو رقم گرفته اکه تکدی اومد اکه علی جان اومد شما در اکو قدم میده ورا فقط همه دروری یا رقم بگی اکه یا اودا میشه اکه رقم نمیشه اکه زمین رو یا رقم بگیره اکو همه برا دنم دروری رقم کنه رقم بگیره اکو بوزی پلاستو یا برای اکه اودا هم بیسو شما اکه برا پارا بوزی شما بکنه 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 انا اکملی اکای ورز اکن 500 پرداختی او شیدیم شیر کنم او شیدیم اکای سرور ندروار اکای دهکن بچه 1000 داشتی اکای جانی ما 700 میمونم اکای علی جان او شیدیم 600 پرداختی 1800 روبل او شوا زدگی دا
Qati akay bor zakonish ka namera yagon sumi. Naravame kafonumuş. Tamam. Rakami şar. Da. Rakami ha. Da. Rakami ya. 11. Rakami 2. 22. Rakami 3. 20. Rakami 4. Da. Rakami 5. 22. O şava akoy varadro bo hamu seyupan varakada. Ne sadrubuli kime duruyor? Na duruyor da har da kome kaşın. Ne sadrubuli vara. Şerpala ne sadrubuli iş kana duruyor da mi har da kome kaşın. Agon kasna mi duruyor ne sadrubuli? Çora buli. Akay de konvaça rakami çor. Ne sadrubuli akay de konvaça. Şaşa pap kime gira? Şaşa pap kime gira? Akay de konvaça rakami çor. Akay de konvaça dışarı diğer akay kaka jonozi. Pap kime gira pap? Şaşa pap kime gira ne sadrubuli? Şaşa pap kime gira? İş kanama gira kati akay ali. Şaşa pap kime gira? İş kanesta. İş kana boşa danışe kasme kaşın. Rakami dıkşa nişondo da çorme kaşın. Merem şerpango kadomi da mezane 2-5 çor. 2-5 çor. Kadomi mezane da azor çor. Sadrubul of da azor çor. Sadrubul of. Gül baroma da zamin. Şaşa pabiş kaname gira acab gılin nozanin. Dit ki vajato vazbin. Boz dalama da zamin. Da azor çor. Sadrubul of. Şerpango zadagi da azor çor. Sadrubul of. Narton binum. Zinde u sarvalan navoz bakıyorum. Zinde u şey. Akşam de kumaşacağım. Kısa diğer akşam. Ne istedin akşam? Ne istedin? Şaşa pap kime girer? Şaşa pap mı? Sadrubuli kime girer ne? Kati nami akay Ali. Kati akay ki? Akay Ali. Akay Ali برای چی خودت سون پارتفتی akay saat? Akay Ali can برای چی پارتفتی؟ پانصد نه akay چورا بگی چورا گرفتگی مکا جان akay Ali میگیره پابینا 900 ای میگم ما 500 بپرتم 400 پرتو بگیره akay Ali میپرتو akay Ali میگیری پاپ کاتیامه akay tamam mere 2400 روبل او شما 4 5 2 5 2 4 5 اما bakka aşağı şunuz rakam şaşama girin ana akı bir şoz bana bilin şans mı şaşır falan go
3000 بگیشانونه کدو میزنه او شو چوا 3000 بگیش کدو میزنه او شو شیرپلنگو اکا نمیتونم خیلی گرفتم اکا خیلی گرفتن نمیتونم با خودو دیده است که اکا خولیه رفتم گرفتن نمیتونم اکا شیرپلنگو گرفتن نمیتونم اکا یا اکا دا بازی پراتور بازی که اکا ورز اکنجون گرفتن نمیتونم اکا ولی اکا جون نمیجه داشتگی من نمیتونم گرفت اکا شیرپلنگ اکا ورز اکن نماشه پرتوی میگیریم نه پرتوی اکا گرفتن نمیتونم خود شوله هم رقم و خوله اکای ورز اکنجام گرفتن نمیتونم اکا نمیتونم گرفته 4 5 2 4 5 2 4 5 2 بریم شیرپلنگو اکای دهقان بچه او شدید رقم 4 20 اکا جان گرفتن نمیتونم رقم 5 2400 او شد 20 رقم 2 او هر سیده سر میکشم هر سیده سر میکشم رقم 5 آخه اکا جان من بخده یک خوگر من نمیتونیم اکا چی کنیم با وارا شده کنم اکا یا بو رفته میشه اکا یا بو رفته میشه اکا به دمی هست اکا اکا بازا کن اوزی بو میشونه بسته سازی بلا بدرو اکا دایی پول اکا یا بور بوزی منی نه خود میری اکا نفا نه خود یا بور ندنی رقم 5 2 4 5 2 4 5 2 4 میرین شیرپلنگو رقم 5 20 رقم 2 2400 او شاه زدگی دارم 10 رقم 3 رقم 4 21 او شاه اکا 10400 اکا دهقان بچه او شو چوا انا میریم شیرپلنگو 4 او شو چوا با 21 10400 اکا دهقان بچه همجای شیرپلنگو شما ده اکوی ما شما ده گل بار اومد از زمین عجب گلی نازنین اکای ورز اکن پفتوری دا بازی پرستوی ورز اکن اکای ورز اکن پفتوری رقم تمام اکا سونتا پارتو سونتا رکت اکا شما دکوی ما اکا نه اوزی میشود اوز به عدسه کنگره میشود اوزی اکا عدسه کنگره میشود شکرنگو رقم 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکا اکای بگزود تو صدر بود میونم اکای ورز اکون راکت هم اکنی اکای سروار او میشین اکای دهقان بچه او شده گیدیم اکا 2200 بود میونم بریم شیرپلنگو اکای ورز اکون سونتا پارتو اکای ورز اکون سونتا پارتو رقم 7 رقم 7 اکوی ما یا لحظه بستیم اکای ورز اکون سونو دوما اکا 500 دوما اکا جونی ما 400 میونم تمام اکا خولی باشه اکا الجان خودو دمه گیرم 20 خولی به نمی اکن به اکا خولی میشه 6 11 7 22 اوخی اکا نمیتونم چخه بکنم اکا 1 11 2 اوچه یا مزمونده 11 3 20 4 20
Oşa megem hafta. Haft oşu şavaşer falan. Babiştidir. Akay vor zakon oşu şavaşer falan. Hafta babiştidir zat oşu var. Dil baromat azamin. Acab guli nozanin. Did ki vaziyatoy akay sarvar paftori. Akay sarvar paftori. Akay sarvar paftori şefana. Akay sarvar paftori. Sarvar paftori akay sarvar. Akay sarvar o şideki şefana. Karta ra bekaşim akay naboşu karta tanıtım edemem. شما در احترام شما شیخانه شما در همتون بور پیش شوید به نهارتون بینیم واقعی من زنده و سرباران خانواده گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وضعی گل بر اومد از زمین حاجی اکای نه او شدی اکا او شدی نه ده ساعت داشتی مینوس کدم Ol be. Akay sarvar nesti? Akay sarvar. Naboshi panja da akay vor zakon metum sera akay ali. Akay vor zakon Özbek küçüğe. Akay ali. Ya kon paf. Tamam raket akay. Ya kon paftor boşu raket amekini. Akay vor zakon 300 rubl. Rakami haft zad akay 400 doshti. 900 rubl memno. Akay sarvar sunta raket amekini akay de kombacha 2000 memno. یک دو سه چهار پنج شش هفت حال شش بگی حال بیا کنم یک کم مگا پافتور کو همی سوم شپارت یکا یک کم پافتور مگا تو سوم شپارت ها یک کن میستی ما جنوی ما یک کن میستی akay sarvar sunta parto akay sarvar sumame partoyi akay sarvar jon sunta parto akay ma omad aka omad o şidim sarvar 35 akta o şidim akajon ay rakam yag verin kadon medan o şava rakam ya da rakam da akay behzor paftori rakam 3 سیویا رقم 4 21 رقم 5 11 رقم 6 بهزار پفتاری 12 رقم 7 21 او شام گیم رقم 3 را با سیویک او شو چوا کرما با سیویک او شا بهزار پفتاری اکه بهزار پفتاری اکه بهزار نه تمام خوش آمدی اکه خوش آمدی انا اکه رقم 1 درا کدوم شا اکه کی میگیری اکه علی کدوم شا میگیری نه اکه اوز یا رقم شا بگیر یا هم نیست اکه یا رقم شا بگیر اکه ورزا کن یگه میگیری یا درا یگه میگیری یا درا اکه ورزا کن یک یا دو یک رقم 2 اکه علی tamam همتون da بوری پیش شیر کنم همتون da بوری او شما رقم 3 میگه و رقم 4 میگه گل بر اومد از زمین عجب گلی نازنین رقم 2 اکه علی جون بریم 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 3 بریم شیر کنم اکه بهزاد رفت اکه علی اومد علی رقمی 2 اکه علی 100 رو بولش میمونه
Akay var zakon. Ne sadoş yaka. Haft yaga ekte akadönima. 700 میمونه. Akay sarvar 600 rubl داشت یکا 400 میمونه. Akay دهقانبچه 1800 rubl میمونه. همتون دا بود واری پیشوی شیرپناهگاه میریم رقمی 4 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 اخترما 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 oş ha megem rakami dira ba 22 oş ha akay ali oş çalışır falan gül baromad az zamin acab guli nozanin dit ki vaziyatı var bin boz daromad az zamin oş ha akay ali megem şey falan go hamatonda buz boli peşavi avu megem vereme naarton bilme şey falan go şuma de akay şuma de hama khasa mere şey falan gül baromad az zamin acab guli nozanin dit ki vaziyatı var bin boz daromad az zamin hayatımda vur şey falan vur peş ve avlu gelmedi ben naarton bilme şimdi o sarbalandı konu o boşa koyma nereye merakım işte çok şaş geldi çok şaş geldi nereye akay ali 600 rubl میمونه akay var zakon 500 rubl میمونه akay sarvar 200 rubl میمونه akay دهقانبچه 1600 rubl میمونه همتون دا بول بوری شد رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 7 20 رقمی 2 12 آشا رقمی 4 با 22 4 آشی چا اکر دهقانبچه گل برمان از زمین عجب گلی نوزنین اکر ور زکن چند سو داری 500 tamam aka bu naviş rakı tanıtım rakami haftaya kole aka cunuyma rakami haftaya kime girer koyma marhaman metin rakami haftaya şerfanango marhaman metin rakami haftaya gıl baroman azamin acab guli nozani haftaya geç kenara girer haftaya geç kenara girer tamam aka daha çimişa daha çimeye bakalım verin şerfanango Şaş haf geldi seço haf geldi seço şaş tamam akay ali 500 rubl میمونه akay var zakon 300 rubl میمونه akay sarvar o meşe makacunma akay دهقانبچه 2000 o میمونه میره شرفان 2000 o شرفانگاه همتون بود بوری پیش رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 شرفانگاه 11 رقمی 7 21 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 10 o şamegem 21 رقمی 1 رقم یک oş şavaka va 21 avumege merim رقمی 2 gıl barma dazamin acab gılin o zamin git ki vaziyatı akay sarvar vazmin boz darma dazamin
اکای سروار پافتوری سروار پافتوری اکای سروار اکای سروار پافتوری اکای سروار پافتوری 35 اکای سروار جون پافتوری شما در قیمت اکای سروار پافتوری اکای سروار نستی اکای سروار 35 خودی اکای کی میگیره 35 هفت اکای علی 5 3 خولیا اکای علی 5 اکای ورز اکون آیخده 600 روبلی دیگه اونی 7 و 5 اکای علی 3 خولیا 3 رمه گیری اکای علی 2 3 قطی بازی منی اکای سروار خوش اومدی اکای دخون باچا 1800 نمونه اکای علی 3 قطی بازی میکنی نباشه اکای علی 400 روبلی دیگه نمونه اکای ورز اکون رقم 3 خولیا شیر کننده رقم 2 22 رقم 3 12 رقم 4 اکای ما 20 رقم 5 10 رقم 6 تمام میگید مدکه کن 20 رقم 7 16 رقم 1 21 او شما میگیم 22 رقم 2 رقم 2 او شما خجونی ما او شما میگیم میریم همچه گل بار اومد از زمین 5 3 تمام 7 خولیا از نچین 7 خولیا نه از به 3 اکای که 5 تشه 3 ایو اکای ورز اکون 3 ایو اکای با هم 5 اکای خود بازی که 3 ایو اکای مقصد و اکای تشه همه گفته بود اکای جونی ما اکای علی مقصد تشه خود بود اکای علی 3 اکتا شه 5 2 3 اکتا اکای میدو زده 3 میره 5 7 1 پافتور تمام اکای 5 7 1 پافتور باشه پافتور اکای جونی ما پافتور باشه پافتور گل بار اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزین گل بار اومد در زمین میریم رقم 3 میریم شیطانه و رقم 3 همه تون دنبول بودی شیطانه 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 بچه های یکش نیست بس اکبای ما یکش نیست نه همش بده اکبای ما همه تون دنبول بودی نه تون زنده و سربلند خانواده باشید اکبای ما سربلند خانواده پیروز باشید اول موضوع میره این نه شما در اکبای ما شماده شد همه تون دنبول بشوید گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزین باز در اومد در زمین همه تون دنبول شد بوری پیش های اول میگه میرم این هرتون بینم رقمی 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم اکای علی 2 3 اخته اکا جانی ما 200 روبلی دیگر میمونه اکای ورز اکون 300 روبلی دیگر میمونه اکای دخون باچا 1800 و 1600 دیگر میمونه 1 2 3 4 5 6
شما در کوی ما شما نشد رقم 3 21 رقم 4 کوی ما 12 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 30 رقم 2 پاک خند او شما میگیم رقم 1 باسی او شما میگیم او شما رقم 1 باسی اکای بود رقم دل بر اومد از زمین عجب بودی نازنین دید که وضعیت های وازبین باز بر اومد از زمین او میگیم نهارتون بینیم شیرپانگو شما دیم و کشم شما دیم خش قلایسه سفیدین خش قلایسه دل بر اومد از زمین عجب بودی نازنین دید که وضعیت های وازبین باز در اومد از زمین شیرپانگو میریم رقم 2 3 4 5 6 7 4 5 6 7 2 3 4 5 بریم شیرپانگو Arkaya Ali John o şimdi arkaya vurdu akım şahesade bulunuyorum na arkaya dekon baça hazaru çoğusal bulunuyorum na ama tonda bu boru merem rakami de şeytan rakami de bistiya rakami se yozda rakami çoğu 20 rakami 5 20 rakami 6 30 rakami 7 10 rakami 12 او شاه رقم 6 باسی اکا علی جان پافتوری 16 ها اکا علی جان پافتوری شیطان اکا علی دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وازبین باز در اومد از زمین اکا علی جان پافتوری شیطان اکا علی جان پافتوری اکا علی جان پافتوری شیطان اکا علی جان پافتوری اکا علی 2 3 پافتورا شما در خوی ما شما در شیطانگو اکا علی پافتوری 2 3 7 1 ol be kuchime ga اکا علی پافتوری ol be kuchime ga اکا علی نباشا اکا ورزا کن 300 دیگر میمونه اکا دکن بچه 1800 رو بود میمونه 5 باسی علیش که تمام 3 اخده 2 و 5 کلا یک کن خودو میگیرم اکا ادام نباشا میستیم ادام جمعیم 22 7 20 2 10 3 20 4 21 5 11 6 20 o şaha رقم 7 اکا میگم او شاه شیرپان و 22 اکا 7 و 22 او شاه آیه شما در خوی ما مرحمت میکنیم رقم خلی 7 2 5 2 اکای بوزینگر باشه مرحمت رقم 5 2 خلی اکا جنوی ما رقم 5 2 اکای ما رقم 5 2 خلی شیطان ها گل بر اومد از زمین
koyma rakamı 5'dir. Kime göre 5'dir koyma? Koyma 5'dir. Şerpanango rakamı 5'dir. Kime göre? Koyma rakamı 5'dir. Kime göre akacunoyma? Koyma 5'dir. Kime göre? Rakamı 5'dir. Hiç kana girip koyma. Verim şerpanango. Rakamı 5'dir. Kime göre akacunoyma? Koy bozinga rakamı 5'dir. Şerpanan rakamı poli dörüm. Ki se hafya. Ne öz bir akay voz akon dami de rakam bigi akaz yodamش her lahza bir akay dekon bacha çor şar rakami 5'dir. 5'dir kime göre koyma marhama koy bozingar باشه marhama şerpanango marhama voz akon zaçu akay voz akon ولی akay خدنه sadori da dastima rakamı da bozine sebep rakamı 2 و 5 akacunoy ma rakamı 2 و 5 kime göre şerpanango 2 و 5 gir akay molik 2 و 5 خدت raket tamam akay molik 2 و 5 خدت şerpanango verim rakamı ya 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 verim akay molik 5 da خدت akay vorz akon şahesar rubul nemunu akay dekon bacha 1600 rubul nemunu akay molik sun ta raket akam verim akay molik raket hamekina verim şerpanango gul baruma da zamin acab guli nozanin did ki vaziyatı vazbin boz daruma dar zamin akacuno sraza raket akine koyma iltimoz şomade koyma şomade şerpanango şomade koyma akacuno marhaman eknem yo akay molik raket akacunma akay molik akay molik 400 rubli دیگر میمونه akay 400 rubli دیگر میمونه rakam ya 20 rakam 2 11 rakam 3 şerpanango akay abdumalik ve aleyküm ya akay ma varadro 300 rubli varayna 300 rubli akay varadro marhama 300 rubli vara şerpanango 1 2 3 4 5 300 rubli şerpanango akay dekon bacha akay dekon bacha rakam 4 vorz akon 7 1 3 rakam 2 rakam 2 tamel dori akacuni ma rakam 2 ramel dori şoma de akay molik rakam 2 verim hama purshit şerpanango akay molik jon 100 rubli digar میمونه akacuni akay vorz akon 600 dori 300 digar raket hamekini akay vorz akon 300 digar ozi raket hamekini akay dekon bacha jon akay dekon bacha çora girifti aka 1300 rubl میمونه
بریم شیرپنگو. 1 2 3 4 5 همتون دا بوری جون ها اکا عبدالمالک جون حوضی میشوه بعد دیده میکن حوضی میشوه یا لحظه صبر میکنیم اکا جون حوضی میشوه اکا بمی رقمی 5 نشان رو در 6 میدیم همتون دا بوری اکا دیکن بچه رسمی شما گل برام ها در زمین عجب گلی او اکا عبدالمالک تمام اکا عبدالمالک حوض یا لحظه میشت بعد یعنی برای اکا اگه رقم رو نوبه میکنیم یا رقم رو میتونیم بعد یا لحظه میکنیم تمام اکا سه تا برم سه تا میبرم 1800 برم مجدگی دا او شما 1800 برم در مجدگی او شما شد برم ما در زمین عجب گلی نوزنی میریم شیرپنگو 6 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 اکا میکفونم کده میزنه 1800 بوله شما رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 23 رقمی 4 21 رقمی 5 خب او شوا رقمی 3 دا اکای مرا او شوا میگیم با 23 رقمی 3 او شوا 1800 بود او شوا اکا دیکن بچه هر اکانت دا اکا عبدالمالک تی اکا دیکن بچه هر اکانت تی دو رقم کت بوزی که اکا جون همه بوزی کنن مقصد همین کایف بوزی کیا اکا دیکن بچه یا اکانت تی اکا عبدالمالک او شوا اکای کی پافتوری اکای مالک پافتوری اکای مالک 5 دو پافتوری پافتور تمام راکتا اکای ورزا کن جون یا اکانت تی اکا جون یا اکانت پاس که اکا همه 1300 داری اکا تمام 4 6 اکا عبدالمالک 4 6 همه گیری 4 6 همه گیری اکا عبدالمالک اکا عبدالمالک 4 6 در واتساپ نمیشه اکا روی میکنیم تمام اکا عبدالمالک سونید راکتا 4 6 اکا عبدالمالک بریم شیرپنگو اکای کی مالک اکای مالک اکای مالک جون رقمی 5 ده اکا جون 400 بوله نمونه 500 بوله نمونه اکای مالک اکای چی ورزا کن اکای ورزا کن رقمی 3 7 1 اکا جون 1800 روبل داشتی اکا 1800 روبل داری سه رقم تا مینوس منو 1500 روبلت میمونه او شوا کویما اکای عبدالمالک راکتا اکای عبدالمالک رقمی چنده پس 4 6 4 6 اکا راکتا اوج اکا یا لحظه بسی مسئولی اما اکا را پارتون یا لحظه بسی مسئولی اما پارتون کویما اما کسا سون راکتا کنی کویما ولی اکا جون آمده کوبینم اکا عبدالمالک چند سون رو اکا در اکا عبدالمالک اینا نه اومد اکا سون
کو عبدالمالک چند سو راکت کنی اکه عبدالمالک 800 دیگر مون اکه عبدالمالک 800 بون بریم شیرپانه با همتون ببور بود رقم 3 رقم 4 20 رقم 5 1000 اومد 12 رقم 6 4 و 6 اخته 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 вараши черепаланго 300 рубли акои варадро марҳамат 300 рубли варашида 300 рубли акаҷонои ман акои варадро марҳамат мекунем 300 рубли рақами 7 3 вара када 4 6 вара 4 6 вара 1 2 5 1 2 5 1 2 5 соҳибои рақамо 1 2 5 соҳибои рақамо 1 2 5 шерпаланго гул баромад аз замин аҷаб гули нозанин акай молик рақами чанда акай молик 52 52 акай бор закон рақами 1 ана акози минус мегӣ акай абдумаликҷон 200 рублет мемонад акай вор законҷон 1300 рублет 1200 рублет мемонад 1200 рублет акай малик 100 рубл ракетам акай малик ду рақамро вардӣ 100 рубл ракет акаҷон 100 рублет намераса мерем шерпанго рақами 7 нишон додай рақами 1 мерем кадой мезана ошаки ҷону шава ҳаматонда буд бори пешави шерпанго 1800 рубл нархо билуме акбарна зиндаву сарвана мухаммад мешед дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз баромад аз замин шумади акои ман чӣ қати 7500 рубли меравад 7 қати кӣ меравад 7 қати ки 500 рубли меравад 7 қати ки 500 рубли меравад шерпаланго буре марҳамат қати акай бор закон буре окягонсини акои ман қати акай бор закон буре ягонсини шерпаланго буре коми мерава буд мекуна акай 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 буре охако қати акай бор закон буре ягонсини акаҷонои ман ана аку сумора мегум шерпаланго акай абдумалик 200 рубл мемона акай вор закон 1200 рубл мемона акай малик 100 рубл ракета мекунад шерпаланго я лаҳза меистем акай абдумалик асумуш биё ягон сум буре акаҷонои ман буре ягон сум акай абдумалик акай малик қати 7 буре охи ягон сум ягон рақамуда 7 2 7 5 охи акаҷонои ман ҳичка нарафт мекафонумуш карочи акай абдумалик ҳамиҷаи акай абдумалик ҳамиҷаи шерпалан акай абдумалик ҳамиҷаи акай абдумалик рақами 1 21 72 ок тамом рақами 2 22 рақами 3 20 рақами 4 11 рақами 5 20 рақами 6 10 рақами 7 20 о шава ака рақами 2 раба 22 ака о шава 1800 рубл мерем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз даромад аз замин о шава шерпаланго о шава ҳаматонда буд бори шерпаланго буд бори пешаве нарудбинуме зинда сарбаланд
رقم مخشوده 1300 روبل خودت دامه نیستم 500 روبل یک یا 100 روبل خودت مینوش بدی 1400 رقم تمه دارم 1200 میمونم عبدالمالک 1200 میمونم تو رقم تا بودی دامه دارم 1200 میمونم خیلی 100 مینوس بدی اکا 500 و اکا دامه تم 1300 میشه 100 مینوس تا میگیرم اکا 1000 آد میمونم اکا عبدالمالک 1000 داری دادستون رقم ها دابوزی اکا عبدالمالک جونی دیگری 200 داری میشیم اکا ورز اکن 1500 میمونه اکا جون اکا ملیک 1000 آد میمونه تمام میریم شیرخان گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 اکا عبدالمالک 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 خب شما او شما 7 تا 22 رقم 1 اکا عبدالمالک فاکتوری اکا عبدالمالک جون ما فاکتوری رقم 3 و 6 4 و 6 اکا عبدالمالک فاکتوری فاکتور تمام راکتا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکا عبدالمالک وزین باز در اومد در زمین همه تونده بود باری شیطان همه بود باری پیش او میگه میریم نهارتون بینوی زنده و سربلند خانواباد باشه ما زنده و سربلند خانواباد باشه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز در اومد در زمین میریم رقمی 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 اکای ورز اکنجو 1400 داشتی اکا و اینا 3 رقم تامینوش مینیم 1700 میمونه اکای عبدالمالک راکتا اکای ملیک 800 بولت میمونه اما تونده بود باری ای اکا را اجداد میکنیم سومشه که اومد اکای عبدالمالک جان 1000 دومد اکا جان 800 بولت دیگر میمونه اکای عبدالمالک جان 1000 دومد 800 بولت دیگر میمونه رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 20 رقم 4 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 31 او شما میگم اکا رقم 7 با 31 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز در اومد در زمین شیرخانه همه تونده بود باری شیرخانه بود باری پیش های او میگه میریم نهارتون زنده و سربلند خانواباد باشه زنده و سربلند خانواباد باشه همه تونده بود باری پیش های شیرخانه بود باری پیش های نهارتون بینوه او میگه میریم شما ده شما ده میریم رقمی 1 رقم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکا عبدالمالک جون 600 بود میمونه اکا ورز اکن 2000 میمونه اکا ملیک 600 بود میمونه شما در اکای من شما ده رقم 1 21 رقم 2 شیر فلانگو 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20
او شما میگیم برادر او دا شیرپلنگو 300 روبلی برا اسوی بوی رقمو اکای مالیک اکای ورزا کن 300 روبلی برا 300 روبلی برا اکوی ما رقم 1 2 4 5 7 1 2 4 5 7 شیرپلنگو 300 روبلی برا اکای مالیک رقمی 5 2 اکا اکای ورزا کن جوشتا برا بدرور بود اکا رقمو تا اکای ورز اکای مالیک جان او بشین اکای مالیک 600 روبل داری 0 شده چورو اول بگو چی میگه اکای عبد مالیک اکای ورز کن مدرور رقمو تا ای رقم 4 اکیا ای بلا ها 5 2 6 اکای عبد مالیک 4 اکای عبد مالیک جان 600 داری 300 میمونه 3 خب انا اکای ورز کن اکای ورز کنی ما 10,000 داری 1400 دیگه میمونه کدوم میزنی و شما 1800 روبل رقم 3 نشون داده از چون میری دل برابر او شما جون 1800 روبل بزدگی دا هیچ شیر فلانگو ما هم بیدو باید رقم 4 میدی 1800 روبل بزدگی دا او شما دل برابر در زمین عجب سه خط 500 هست یک مخواست بسه هست 500 میره اکا عبدالملیک برو اکا عبدالملیک با اگم رقم برو اکا ملیک خطان برو سه و دو 500 او تمام 3 و 2 500 او گرفتم شما دی اکوی ما شما دی بره اکوی ما اگم سیم بره که وضعیت تو با اکا اودام هم نیست ایسه خود مسترینیم نیست با اکا شما اختونم تمام شده تم بود با افشه تا نسترینیم نخواهیدن شما دی اکوی ما شما دی شیر کنم گل بارو از زمین عجب گلی نوزنی میریم رقم 4800 رو شد 3 و 2 او تمام رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 یا واریانت دیگه تمام 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 او شوا اکای عبدالملیک 1800 روبل او شد شوا گل برما در زمین انا تکیرا 3 و 6 500 روبل اکای بازا اکای ملیک جان پافتوری اکای ملیک پافتوری اکای ملیک جان ما پافتوری شما در اکای ملیک پافتور بوده اکای تمام شما در اکای ما او شوا اکای عبدالملیک اکای باز اکام رفتی زوری بر میکنیم انا این فعلا زوری بر اون روزی اکا بخدا اینم خیلی پاس 8000 دوالگی اکا 8300 روبل پارتستگی بود اکا خطی همه رفت بخدا و خید اکا 8000 برو برده اینم اوش شوا ای 300 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم شیرپنگو اکای عبدالملیک 1400 روبل میمونه اکای ورز کن 1700 روبل میمونه 1700 اکای مالیک جان 400 روبل میمونه همه تون دا بود بوری رقم 7 میکفتم رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 12 رقم 4 21 رقم 5
رقم 6 خب او شما میگیم 22 رقم 1 رقم 2 میگیم 1 اوشو چاوا و 22 رقم 1 و 22 اوشو چاوا شد کنند گل بر ما در زمین عجب گلی نازنین شد کنند دید که وضعیت وزبین باز در ما در زمین ایمایلی کو کو و علیکم کو کو شما دیگه ایمایلی چه تقام نباشه ایمایلی رفتیم رقم 2 میریم رقم 11 و علیکم سلام و علیکم همتون در بود باری شد کنم و بود باری پیش شوید او میگه میگه نه کن بیدیم من حکمه اکای عبدالمالی جون 1200 بولونه اونا شکر اکای خود سازی اکای کی 2000 میمونه اکای ورز اکام 2000 او میمونه 2000 او اکای مالی جون 200 بولونه اونا سوز بوشو شید اکای سامه گلامی سلامتی رقم 2 20 رقم 3 شیر کننگو 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 خب شنو او شما رقم 3 و 22 اکر او شما میگه میریم رقم 4 او شما دکر جون دیمان 3 و 22 او شما دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز در اومد در زمین او شما سما همتون دا بود باری پیشوی شدکنم بود باری پیشوی نه نمونه زینده و سرباره هم شما بود و تنسیت کلیل و چیزوز باشه شما در کل با شما در شرفانم شما در همتون دا بود باری پیشوی شرفانم بود باری پیشوی نه نمونه دل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین 4 5 6 7 8 3 4 2 3 4 5 6 7 2 3 میریم شیرپناهگاه میریم اکه عبدالمالی جون 1000 او اکه برز کن 2300 اکه مالک جون او شما ده اکوی ما شما ده شیرپناهگاه 200 رفت اومد اکه نکن رقم خوری ندارم 11 رقم 5 10 رقم 6 آج اکه جون رقم خوری نیست 10 رقم 7 33 رقم 1 20 رقم 2 3 تولد او شما میلیون 33 رست کرد رقم 3 خاک کنم او شما رقم 2 با 3 تولد او اکه رجب و علیکم و علیکم سلام ایمایلی شما در اکه پول دیگه هم علی شده گالچکا و پالچکا و وید پیتی سوس هم علی شده اکه ما شما در اکه به مهرم چرا از حال ما خبر نمیگیری شما در اکای ما شما در شیرپناهگاه همتون دا بود باری خیر دیگه نام پو ما معلی شده دیگه ما چیز تیم اخته نشناختم اکمال بعد دیگه ویتر دیدگی بودم حوض یکه دیگه تر دیده نمیشه او شما میگه شیرپناهگاه همتون دا بود باری شما در اکا بخدا از سهر aynı 2 odan bas, 3 odan akıllı geçti İstanbul'da. Acaba kuku, akay Abdumali, ay saz buludun, akay borz akonda azorun, akay borz akonda azorun, akay Malik John 400 buludun. شما در قیمت شما شیرپناهگاه زنده باشه 11 رقم 4 نمیاد قطعی دو در بشینی چخچخ هده 20 رقم 5 32
رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 او شام میگه رقم 5 باسیلدو رقم 6 میده 5 باسیلدو او چوا اکای مالی گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت هم اطلاع باز در اومد از زمین وازمی اون دیگه اکای همو اکای عجب فی اکای با یک دو باز میگه همو اکای خمونی افی تو یکم اکای دیگه ایشو باید اکای عجبو همه اکای دوشون تا تمام فیمارا میگفه اکای عجبو اکای عجب حالفون نو فون دامو کلای اینه که مامی تما تالیش کده یا اکای ساولا کدگی نمیشه شما اکای ما شما نشون کنم همه خونده بود اکا وقت چوکا دید سا دیگه با وازمی و پازمی گذاشتی اکا تا با دست بگیم ما گفتیم تو کنم یک عصبانی میشه اکا عصبانی میشه دیگه پونی نمیگ من نمیدونم مختا چی بگم اکا انا میره اکا عبدالمالیک جون 600 روبل میمونه اکا واز اکا 1700 میمونه اکا مالیک جون 800 روبل میمونه اما خونده بود باشه پنگو رقم 6 یک رقم 7 20 رقم 2 اکا 12 رقم 3 او زرد بود چه خیلی بود 20 رقم 4 3 تکرار رقم 3 رقم 4 21 رقم 5 22 او شام میگیم رقم 4 با 3 تکرار رقم 3 رقم 3 او شچوا رقم 3 با 3 تکرار او شچوا کدومی ما شما در اکوی ما شما در شیطان ای مایلی ای مایلی او میگه میره اکر عجب پر برو چه خیلی اکا گاشتم سر تو را فریب کنم اکر عجب و با اومه دانکی سولاکه دخونه و ناو زینگی لیکن آنیزی میسه او آنا اکر عجب آنا می چی ترا مزی با آنا می گلچکات ترا مزی با ما میگم قرآن کارتا بودی تو رقمی اکر عجب میره ما رقم 4 5 6 7 11 3 6 7 11 3 4 5 6 7 11 3 اکر عجب با خیلی و پیچوره تا اگجا سوی بکناشن اکر عبدالمالیک جون 600 داشت اکر جونی ما 400 روبل دیگر میمونه اکر ورد اکن 2000 میمونه اکر مالیک 600 روبل دیگر میمونه اما خونده بود بوری شیطانگو رقم 4 21 رقم 5 شیطانگو 21 رقم 6 21 رقم 7 شیطانگو 20 رقم 1 اگر عجب 12 رقم 2 20 رقم 3 کوکوی محلی 20 اکوی برادرو 21 مرحمت 200 روبلی بارا اکوی برادرو 200 روبلی بارا مرحمت اکوی برادرو مرحمت بارا اکوی ورز اکون رقم چند در 7 3 و 1 7 3 1 اکوی مالیک 2 اکوی ورز اکون 200 1400 روبل میمونه ای مایلی رقم 2 همه را گرفتن اکا 1400 روبل میمونه اکوی مالیک جون 400 روبل
400 روبل دیگه نمیدونم 1200 روبل کدوم میزنه اوش شواشه پناهو مایلی ama çağır akan sen nişanda da çormuş. Ya çor nişanda da kan. Göl barama da zamin acab gelin o zamin dik ki vaziyatı ya kayır acab var. Ne boz zarma da zamin. Ama tonda bu ripe seviş etmiyor. O bu şumor o han cisman me fahne. Akay mahsucun polis devam etsin. Akay mahsud yakım o çırat akacın ma polis devam etsin. Akay mahsud شما در پای ما شما شیطان رو زنده و سرمان کنم بودی واه این کاره نکنه همون سمیر باشه اکا همون سنتیاگو نباشه اکا همی اودا اکا رجب بگر همی همسی فیل باشه همی که پته دیگه نگو اکا جون می کفون معرق همی 5 کدای میزنه باشه 1220 رقم 6 20 رقم 7 11 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 شد کنم 11 رقم 4 22 aşağı میگن شیرپانگو 22 aşağı رقم 5 میریم رقم 4 با 22 aşağı akay ki akay Abdülmalik aşağı 4 با 22 رقم 4 ما akay 4 با 22 1200 روبل aşağı گل برآمد از زمین عجب گلی نازنین امایلی ها آسان شما در کوی ما شما نشون کنم و همیز همه تونده بود بوری اکنم شما در خجونه ما میره رقم 5 6 7 11 3 4 7 11 3 4 5 6 7 11 3 4 میره مکه خسمی سوکتو اکای عبدالمالی جون 1400 روبل میمونم اکای ورز اکن 1100 روبل میمونم اکای مالیک جون 200 روبل میمونم همه تونده بود بوری شد پلنگو بود بوری پیش اوی نه هم بیدون رقم 5 22 رقم 6 مثلی نکار دارم رقم 7 20 رقم 20 رقم 2 20 رقم 3 شد پلنگو 31 رقم 4 خب سنوز aşağı میگن 3 با 31 اکای کی aşağı اکای رجب فی همون سمیر همسیف تا اکای رجب شما در کوی ما شما در نه بیا دیگه نگو همه ایمالیت اکا بخدیم همین ساسه داشت خیما بودم اکا اکا ایمالی بگه که دیگه اکا خودت نبودی همین گفتی باگم یولا اکا دیگه نگو دیگه اکا یکم گفت دیگه خیلی ماشو یکم گفت نبود ساسه داشت این ایمالی گفت را بگیرشتای نام شمونده دیگه اکا چیکو میکنه مویا چی بگم اکا گفت همون سیزون تیوی ما یا چی بگم یکم چینه یکم دکتر نمیده یا اکای عبدالمالی جون 1200 روبل میمونه اکای ورز اکن 1400 روبل میمونه اکای مالیک جون او میشین اکای سمیر اکای رجب رقم 14 اکای وام اکای شوخی میکنه 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 22 رقم 2 10 رقم 3
Oş ha میگم رقم یک با 22 یک با 22 oş çavaka canıma. Akay Malikcan Paftori. Akay Malikcan Paftori. Du pas. Akay Molik dira pas kadar. Yatış da raket aldı. Akay ki du arkada. Ne Akay Racab gol be. Akay no Maksud. Du arkada. Hamatonda bu golü şerkan. Du arkada. Akay Racab بعد این Akay. Akay Racab Johnny Akay خودش ساز bu pas. خیلی شید اونجا. Eki. Akay gol zakon ya gol rakan ta pas ka Akay Racab ufta bıkım Akay Racab tam bozingara. Akay gol zakon. Akay gol zakon ya gol rakan ta bıkım Akay. Akay gol zakon base rakan bozori. Bu teyatçı Akay Racab bozik ne olsun. Akay'ın bozingari ne kadar. میگه ده پاس با 5 بازی مینا رقم 5 اکای ما 400 روبل روی کردی 300 روبل دیونه 300 روبل دیگه اکای ورز اکم 1400 داشت اکای ما 1700 میمونه اکای عبدالمالی 1000 او میمونه وعلیکم نشه اوجی رقم خولی نه نشه رقم اکای سمیل هم نشه رقم خولی رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 5 اکای کی 10 رقم 4 21 رقم 7 21 رقم 1 خب او شاید رقم 3 اکای سمیدون اکای کی او شاید رقم 3 با 22 اوش چوا اکای جونیم او اکای ورد رقم آره سهر بازی داره به رقم میخرم اکای ی اکای رقمو را میگیرن در لبویش دوارده شنکه ورای پرای لبویش رقم داریم اکای رجب فایل یکشیرد بعد اکای رجب بود با سمیل اگر ویکنه رقم سمیل بعد اکای رجب بود سمیل اگر شرپاننگو همه تونده بود بوری اوشی چوا اکای چی ورزا کنیم میره من رقم 4 5 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 2 3 میخریش 1000 روبل 1000 روبل میخریش عبدالمالیک اکای عبدالمالیک جان 800 روبل 1000 روبل میخریش اکای ورز اکون 2000 او میمونه اکای مالیک جان 400 داشتی اکا 300 داشتی 200 میمونه اکای روزی او میشه اکای روزی رقم 5 2 اخته اکا او میشه اینا 1000 روبلش میخری سه آیا اودم هم میگه 1000 روبل میفروش میخری 20 5 10 6 اکای سمیل میخریش 22 7 میخریش 1000 روبل 11 1 نه برای اکا نگو که میخرم اکا اودم وقت چیزا گفت میخرم اکا دکانسا و چانسمش میگه باید این پاس نزنم 22 او شوا رقم 7 میریم اکای روزی 70 سوم تا پاس رفتم اکای نمی میکشم اکا سوم نایو اکا رقم تا پاس میکنم نمی کارتا را میکشم اکا سوم نایو رقم پاس میکنم ما عربی همه اکا چی بوزینگره بود همه شاید اکا بیشینه ما اجرات کده چی کای سوم شما پارتی ما کای از اولاتون که سوم شما پارتی رفیقم 100 روبل اوره
اکر رجب خود دا 5 سوم میتن آکا 5 سوم 5 سوم بتن آکا یا رقم بچه آکا مطرح رای افتا گیم آکا نه آکا مثلا روز بیا آکا آکا ورز آکا شیرپنان یا رقم دامی آکا دا بطیر آکا ورز آکا جون یا رقم دامی آکا بطیر مثلا بچه رقم دا دستی آکا آکا روزیک 100 روبلی دیگر میمونه آکا عبدالملیک 800 داشتی آکا جان 1200 میمونه آکا کی ورز آکا 1700 میمونه آکا ورز آکا تیز دست آکا ملیک جان 100 روبلی میمونه اما توندا بود بری ورز آکا تیز دست رقم 7 20 رقم 1 12 رقم 2 21 تمام آکا کیف کنیم بازی کردن روز آکا چیزون یا رقم 10 رقم 5 تمام آکا کیف کنیم 22 رقم 6 او شوا آکا رقم 5 با 22 آکا جونی ما اوشو شوا آکا با اوشو شوا آکا نوری چه ملیک اوشو شوا شیر کنم همه تونده بوری شیر پالان بود بوری پیش اوی همه مگه میره می نه تون بینو زنده و سربالند و خنابود و تانسیل باشید گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت‌های همه وضعی باز دارد در زمین همه تونده بود بوری پیش اوی شیرپناه گل بیرد و برای 300 روبلا میشود اخیر عجب و برای 300 روبلا شود رقم 2 تاش نخالیه برای 300 روبلا شود تمام آکا من اقام چی نگفتم پروست آکا ای آکا گفت که آکا مقصد بودم پشم بازی کنم آکا کتیم و جمع نکنم من پروست آکا پرسیدیم اتخاکی اقام همه آکا دابطی بازی کنم آکا و قطیخ ده جمع نداریم آکا روزی او مشیم آکا عبدالملیک 1000 او مشه آکا ورز آکا 1400 میمونه آکا ملیک جان 600 میمونه او مایلی او شیدم آکا روزی پافتور باشی راکت هم میکنی 22 اوژه اومتا بکنه رقم 2 20 رقم 3 رقم 1 3 تا ولد پانی او پورتا بکنه که ده سوم پافتوری آکا 22 رقم 4 20 رقم 5 پاس تمام آکا رجب رقم 2 آکا او شما رقم 1 با 3 تا ولی آکا رجب رقم 2 آکا زنده باشه شما در آکا محصول هزار رحمت که اومدی خسمون بازی کنید آکا او خود آکا بعد یا آدم دیگه استد اوزی جا آکا آدم بسیار نکوی اکوش بعد کردستان مثلا آکا رجب راکتا همه تمام بود بوری شیرپناه کدوی میزنه عاشق جون شما اینه او آکا چه آکا او شد آکا شما در کوی ما شما در شیرپناه تمام رقم 2 3 رقم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 من اکمریم اکه روزی رفت رجب اکه رجب فیما رقم 2 اکه عبدالملیک رقم 4 6 800 روبل میمونه اکه ورز آکا 1700 روبل میمونه اکه ملیک جان 500 روبل میمونه همه تونده بود بوری رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5
20 رقم 6 31 رقم 7 23 رقم 1 خب سنو 20 او شا رقم 6 باسی 3 رقم 7 نیم 6 باسی 3 او 6 باسی 2 6 باسی 3 او گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه وزمین باز در اومد در زمین او میگه میره من نهت هم بدون شیطان و زنده و سربلند و خونابود و فیروز باشه همه تون در بود باری اکادمی ما بود باری پیش اوید او میگه میره من نهت هم بدون خوش آمده اخوی ما خوش آمده شیطان و خوش آمده رقم 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 من اکر عجب جون 100 روبلی دیگر میمونم اکر عبدالملیک اکر عبدالملیک 1200 روبلت میمونم اکر ورز اکام 1400 روبلت میمونم اکر ملیک جان 400 روبلت میمونم اکر جانو یا لحظه میسته تمام تمام یا آو اخری میمونم شما همتون دا بود باری پیش رو همون میگه میری به نهارتون بینم زنده و شاکر رجب ما یا نه زنم اکا که اکا ناسترین نیسته همسویا موشین خریدم اکا رجب بود آخری نمی اوکیا بود توی مرحمه رقم 7 11 رقم 1 22 رقم 2 شیپران 22 آخری اوکیا بود رقم میریم تو جکتون پول ده رقم 4 10 رقم 5 21 رقم 6 خب خیمه 22 بارا ششار رو برید اکا خیلی انی کشکو که اونم آخری مودا میمونم اکای بارادرو اکای ملیک رقم 5 اکای مولی رقم 5 اکای عبدالملیک 64 3 7 او شما اکای ما هر یا لحظه اکای عبدالملیک جون 600 روبل میمونه اکای ورز اکون 3 و 7 ردیف اکای جون 800 روبل میمونه اکای ملیک جون 100 روبل میمونه رقم یک تون رو رایدو میدیم 1800 روبل او شما همتون دا پیش اوی بوری او میگه میریم این نهتون بینو زنده باشه اخوی ما زنده باشه گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو بربین باز در اومد از زمین یک چور قد کی میره و 500 می یک چور 500 میدی اخی عبدالملیک شما در کنه میزدنگی دا او شما 1800 شما اخی جونو گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو بربین باز در اومد در زمین میریم اخوی ما یگانشمی بوده اخی جونو ما بره فایده را زرانه بره فایده را زرانه رقم 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میره تمام میکفون مکه 1800 رو رقم 2 یک 2 اوکی رقم 2 20 رقم 3
22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 1 او شما رقم 6 او شما هزار اشار رقم 6 او شما تقول ما گل برمان ارزمین عجب گلی نورانی دید که با جفام مردم باز درمان در زمین او میگه میریم نه تو میدونم چه کنم برو زنده باشه توی ما زنده باشه شما دکتر شما اکر برو رکن او شما چه کنم میریم رکن چو کنم شش مافیا شه میریم خوی ما میریم شه کنم همه تونده بود بوری که شبیه او میگه میریم این هر تو میدون انا که حساب کتاب اکی رجبوف او شدین اکی عبدالمالک جان 400 بود نمونه و اکی برزا کن از یا لحظه ما ختم میبینیم اکی 1800 جامی 800 2300 میمونه اکی جان اکی برزا کن 2300 میمونه اکی مالک جان او میشیم همه تونده بود بوری شیرفنگاه رقم 4 میریم همه 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 1 شیرفلان 20 رقم 2 20 رقم 3 او شما میگیم رقم 5 و 22 او شما رقم 6 او شما رقم 7 میدیم اکر مالک جان پاس شما دی اکر مالک جان هزار رحمت که اومدی بازی کردی کتونو شما دی اکر هزار رحمت رقم 5 کی میگیره رقم 5 کی میگیره شیرفنگو رقم 5 کی میگیره او شما میگیم رقم 5 کی میگیره رقم 5 اکر صبر اکر صبر جان اکر صبر جان اکر میتونه رقم 5 همه تونده بور شیرفنگو بور بوری که شبیه او میگه میریم نه تو بدون شما اکر مالک جان که اومدی ختیمو بازی کردی هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 5 6 هفت 1 2 3 4 5 6 نره انا اکو یاس شما بیچینا اکر صبر اکر عجبو اکر عجبو رقم 2 مینوسی سال اکر کی عبدالمالک اکر عبدالمالک 6 و 4 اکر 400 داشتی 800 اکر کی ورزا کن رقمی 375 2000 او اکر صبر رقمی 5 300 روبل میمونه 1 2 3 4 5 6 7 شما در کوی ما اومد اکر جانی ما میکفون ما رقمی 7 قدم میدن او شد رقمی 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 21 رقم 4 10 رقم 12 رقم 5 10 رقم 6
20 او شوها رقم درا با 22 رقم سه میریم او شو چوا اکه کی اکه رجب او شو چوا شد اکه ورز اکن چیز نه سوندی اکه جون بخشش خونده نتونستیم اکه اکه ورز اکن جون چیز نه سوندی خونده نتونستیم اکه ندیده او دلیل شده شما دید گل بر اومد از زمین 5 گلی تمام اکه 1 3 7 گلی تمام گلی تمام گل شما در ما شما بشه و رقم سه میده 3 گلی 4 5 گلی 6 7 گلی 1 2 میریم شیطانم رو اکه صبیر ده صدر بولد میمونه هیچ اکه نو رقم زد 100 مینوس بودی نو اکه ورز اکن 1700 بولد میمونه اکه عبدالملیک 600 بولد میمونه اکه رجب جون 400 300 بولد میمونه 300 بولد میمونه اکه هم خیلی خوندم رقم 3 31 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 آشا رقم 3 با 31 اکه جونیم آش چوا آشا اکه من رقم 3 با 31 آش چوا میریم شیطان رو همه خونده بود باری پیش روی آشا میگم او میگه میریم این نه کن بینم زنده و سربالا موشک کنیم آشا دیگه گولی نکشیم اکه همی کیفش دمی کشودن شد گولی بوشه اکه کشیده پرسه رقم کنیم کیفش دمو اکه ما آشا شیطان رو گل بر اومد از زمین عجب گل زمین دید که وضعیت و از بین باز در اومد از زمین شیرپناهنده میره نمتون بینم زنده و سربلند کنم بود باشه 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم اکه صبیر 100 روبل میمونه اکه کی ورز اکن جون 2000 میمونه اکه عبدالملیک 400 میمونه اکه رجبوف 100 میمونه همه خونده بود باری پیش روی شیطان و همه میگه میریم نهارتون بینم رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 رقم 7 32 رقم 1 20 رقم 2 20 رقم 3 حکم آش هم میگم 7 با 32 رقم 7 آش چوار ببینیم ها گل بار من از زمین عجب گلی نوزنی چخلی چی چخلی اکا دیگه نمیتونیم اکا عجب چخلی بود چی چخلی اکا یا با رقم زد اکا 100 مینوس بودی اکا 200 میمونه اکا عجب بلا ما اکا عجب بکی ما خطا در رقم سوکنیم اکا عجب فوز به اکا خودم توریش میکنم فوز به ما خطا در رقم سوکنیم حالا به رقم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا اکا رجب مینوس 100 بودی اکا جونی ما رقم زد اکا 500 چی 500 تا بودم اکا 400 مون 400 مون 400 300 مون این اکا اکرا 200 میمونه 200 میمونه اکا رجب جون اکا عبدالملیک 200 میمونه خطا اکا در رقم اکا ورز اکن 2300 میشه اکا صبیر آشیده
تموم شد پرنگو بریم. رقم 1 و 21 رقم 2 و 20 رقم 3 3 تا کرور رقم 4 اکر بیچی اومده 3 در دستش 10 رقم 11 رقم 5 اکی 20 رقم 6 21 رقم 7 خب او شما میگه رقم 3 را با 3 تا کرور اکی ورد کن او شوارتا با 3 تا کرور او شوارتا گل برآمد از زمین عجب گلی نازنین اکی صبیر پفتوری اکی صبیر پفتوری شما ده اکوی من شما ده شد پرنگو هموطنده بود بودی او میگه میریم این نهارتون بینو پفتور تمام اکی صبیر پفتور بشه رکتا شما ده اکوی من شما ده شد پرنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتوی هم آخر باید بود در اومد در زمین میریم همین 4 5 6 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 میریم اکنون اکی صبی رکتا اکی باز اکن 2600 اکی عبدالمالی جان آم شمشیر پناه اکی رجبوف 100 روبلی دیگر ببینیم اما تونده بوری اکی شرام و علیکم سلام اکی جان خوش آمدی اکی جانی من اکا کیا نگاه می نمیریم شیر پنگو اکی سبی را نگاه می نمیریم نارتون بینم خوش آمده اکی تاوش بیا اکا حالی اکا جان بیا حالی کو بیا اکا جان بیا حالی دو میزوی اکای من دو میزوی آجی دو میزوی دو بغزا اکای صبیر سومو نامده اوزی اکا جان کیا بود کم تراج دادش کنیم اکا اکای صبیر شیر پناه من 300 میکنم خواهی اکا اومد نمی پارت افتا باشن میاد حال بکو اکا چیکار میشه رقم 4 10 رقم 5 10 رقم 6 اکا سوم نامده 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 او شام میگیم 3 را با 21 او شما رقم با چون میره شما در اکا عبدالمالک شما شیرپناه شما دی اکا بینیم اکا سبیر پفتوری شما دی اکا اکا رجبوف 3 و 4 میگیری 6 3 6 2 حال به اکا مایا رقم بتون 2 و 6 اکا رجبوف 5 6 بگیر 5 6 اکا صبح 6 گرفتم حال به 7 1 3 را میگیری اکا 4 را میگیری اکا سبیر 5 4 را میگیری رقم 3 اکا 5 4 را میگیری اکا سبیر 5 4 شما ده اکا عبدالمالک جان هزار آمد که اومده ختیمو زدی 5 4 اکا سبیر رکتا اکا سبیر رکتا اکا عبدالمالک جان شما اکا رجبوف 2 6 رکتا میکنی اکا رجبوف اکا عبدالمالک رفت شد کنن اکا ورزا کن جان 2 و 900 میمونه اکا سبیر 5 4 رکتا اکا صبیر جان اون کارات چون نامادگی اکا رکتا ابیزت نه اکا کدومی رکتا نمیکنه نمیکفونم رکتا میکنه با میکفونم اکا اکوی ما رکتا
Sigam, akay daleri hiç nemca bozi gzarondesten. Sumo şuna parto ya. Akay sabir. Sunta parto. Akay sabır. Sunta parto. Akay dalerjon ya lahza meşne makol diyor da kan koli meşem etmiyor. Ya lahza meşne makana avra kamu koli budiş kana bu bigirak bağımıyor budiş. Kışımadı ya koyma kışımadı falan. O hava tanrı bori peş abi avun mege merim ne kombinu. Akay sobir aketa. Kışımadı ya koyma kışımadı şey falan. O memone medre mere. Aketa. Na olmadı akay sad minusi. Na olmadı üstün tumak. Biyoya meguntaki olmak. O ya lahza meşne. Akay sumun na olmadı akay sobir. Akay sobir 100 ruble memuna. Akay sobir 100 ruble digar memuna akay. Hama tonda bori peş abi ama 100 ruble digar dori. 4 10 5 20 6 11 8 11 ya 10 2 20 ya se bak şunu o şaha rakamı dira babisyak akaconi ma o şaha rakamı di babisyak ay semerim hama tonda bu işte sana bu o şaha akemana o şaha akay sobir paftori akay sobir ya خودت میرم akay sumut nagzar masumut akay sobir ya خودت میرم tamam ya خودت میرم tamam Aka بعد اینا می اکا دلر یا لحظه میشینم اکا زمیشه اینا می یا خودی دیگر میرم اکا صبحی تمام یا خودی دیگر میرم پاس میکنم اکا همه تونده بول شد falan bu میرم بر رقم 3 اکا دلر نوبت اختای بعدی 3 4 5 6 7 3 4 5 6 7 1 3 4 5 6 7 اکا کی احمد جون یا لحظه میستم موجی میشود اکا sabir minusi sadi akay vorzakon 2600 akay ki Rajabov minusi sad budi 500 doshti 400 memuna merim sherpan go hama tonda bori meshava buhut bosha mesha rakami 3 10 rakami 4 100 rubl 20 rakami 5 Dil tabi kan akay rakama biraz berban şaş da ha dil ta akay rakama bukan bitirdi yak 100 rubl aka 20 Koknu o şa akay vor zakon va bitirdi o şava akay ki o şava akay sobir pas paftorio pas akay daler hamijayi hoz ya lahza akajunu ya lahza akay daler akay daler pas şomadi akajon 1000 ahmad ki omadi bozi kadi akay daler chora me gidiyor panja akay daler chora me gidiyor panja akay daler chora me gidiyor panja akajuni mo chor rakami panja akay ahmad megiri akay ahmad rakami panja megiri akay ahmad rakami panja megiri sherkona akajuni mo akay ahmad rakami panja nagire akay samsung dametemuş Aka giriftimid navya rakamı 100 rubl doşti aka giriftimid aka diga yaga mümkün nemigirim aka oli aka kıdıt 100 minişim diye aka hamu pada aka yok aka rakami panja aka ahmad tamam aka ahmad kıdıt rakami panja aka sobir xush omadi aka daler rakami çand bu 4 hama sada aka hama sad foiza bu sad to'g'ri aka raqami akay ahmad raqami 5
رقم 5 اکو سوموتون راکت هم نمیریم اکای ورز اکو 2999 اکای رجبوف 26 اکای ما 400 299 اکای دلر سومو دوما دکات 200 روبل دیگر میمونه او اکای اجدار نکنه تا اکای احمد اومد اکای 200 روبل دیگر میمونه اکای احمد اجدار میکنه میکفونیمش اکای احمد اجدار میکنه میکفونیمش پانگو شما در اکای ما سیاد شما در اکای ما شما در شیر پانگو شما در اکای ما شما در اکای احمد از سومش نامد کرد چی رقم 5 یک کنفرم میگیریم اکای احمد اکای احمد 500 دومد اکای جونی ما 400 نونه اکای احمد 400 همه تونده بود برو شیر پانگو رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 پانگو 10 رقم 7 21 او شاه رقم 7 با 21 او شاه شیر پانگو او شاه رقم 7 با 21 من شما در کوی ما شما در همه تونده پیش روی بود بوری شیر پانگو پیش روی بود بوری آقا میگه میریم این نه کن ببین همون اکای احمدو پافتو اکای احمدو پافتو گوشه پافتو تا سومت بود شده نه اکای پافتو رو میکنه سومت بود شده اکای بانوان تا میگیرم شما در کوی ما شما در همه تونده بود بوری زنده و اکای رمضان شما در 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 میریم اکای احمد 300 روبل میمونه اکای دلر 100 روبل میمونه اکای کی ورز اکن 3200 میمونه من اکای رجبوف با اومشی شما در اکای ما شما در گل برامد از امین استدی نودانی دید که وضعیت های درام استدای گل در آمد از امین 3 12 4 10 5 26 27 20 اکوی ورادرو مرحمت 300 روبلی ورا اکوی ورادرو 300 روبلی ورا شیرپلنگو 300 روبلی سویبو رقمو 7 3 سویبو رقمو 2 6 6 بگیرم 5 ورا 4 4 4 4 4 رقم 4 300 روبلی ورا 4 و 6 اکای رجبوف بگیرم 6 300 روبله دا اکای دله رقم 4 اکای رجبوف 6 میریم شیرپا اکای رجبوف راکت هم میکنی اکای 300 روبل اکای دله خود اکای 200 روبلی دیگر راکت هم میکنی اکای احمد جون او شیده مکا 0 اکای ورز اکن 2600 میمونه اکای رجبوف راکت ها اکای دله رسوم شجداد میکنه میره قطی یک کی میره 500 روبلی اکای دله رسوم شجداد میکنه اکای رجب فسوم شجداد میکنه شیرپلنگو اکو سمو را پارت میره
یک دو اوکی گفته تمام. رقم یک خشا نشان داد ایدو میکشون شیر پلنگو. یک خشا نشان داد ایدو میکشون 1800 روبل شد. گل بر اومد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت ها وزمین باز در اومد در زمین. شیر پلنگو بره یکم سومی اکوی ما بره یکم سومی. 3 و 6 اوکی. 3 و 6 اوکی گفته. گل بر اومد از زمین عجب گلی نازنین. اخیر عجب و ای چیزا خودت با خودت میری اکا. 3 و 6 اکشای اوکی اکا. 3 و 6 اما اکای دلیر سونتا راکت هم میکنیم با میکرفون. اکای عجب و سوما راکت کدام نارده. رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای عجب و سوما راکت هم میکنیم که مینوس رفته ایم. اکای دلیر جان او شیدیم شیر کنم. اکای دلیر او شیدیم. اکای رجب سومشا راکت اکا. میریم شیر کنم. رقم 2 رقم 2 یک خطی نیست اگم کاس 500 روبلی. خطی یک اگم کاس نیست. یک خطی هیچ کنیست 500 روبلی. هیچ کنه باشم میکفونم کدوم میزنه او شوا. رقم 2 رقم 2 20 رقم 3 22 رقم 4 شیر کنم گو 20 رقم 5 10 رقم 6 10 11 رقم 7 20 رقم 1 بوش اکوی ما خاک خنک او شود اکای 3 با 22 اوش چوا اکا جوری ما 1800 روبل او شود. انا اکای احمد اکای دلیر پافتوری. اکای احمد اکای دلیر پافتوری. اکای احمد اکای دلیر پافتوری شیر پلنگو. اکای رجب پافتور اکای احمد اکای دلیر. ای که 500 بگیرم. سه و شش اکای رجب فومد اکای رجب فومد اکای در پافتور. اکای احمد جان راکت اکای دلیری ما اکای دلیر جان پافتوری 1800 روبل شیدگه شیر کنم پافتور اکای دلیر هم راکت ها میکشیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 اکای رجب جان 300 بدی او شدی او اکای ورز اکو 3600 میشه اکای ورز اکو اکای دلیر راکتا اکای احمد راکتا اکای دلیر اکای احمد هر شرکت اکنام میریم شیر پانگو گل بر اومد از زمین عجب گلی نازنین سوم تا نمیپرتی اکا سوم نداری اکای دلیر اکای احمد سومت بود شدگی اکا ورای 300 روبلا داد اومدی اکا سومت بود شدگی اکا اکا سومت نا اومده از اکا جانوی ما بیا یا اکا میگم تا کی اومد اکا جان یا بار 500 روبل پارتفتی اکا انا ناو اومد اکا ناو اکا جان ما ناو اومد اکا احمد جان 400 روبل اکا ناو اومد من گفتم اکا دلیر 200 روبل نمیدونم همه تونده بور بوری رقمی 4 3 تا 10 ترینکا رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 شیر پلنگو
21 رقم 1 22 رقم 2 10 رقم 3 o şame gen rakami çora akhe daler o şu çavaşe falan o şu çavaşe daler jon dil baroman az zamin acab buli nozanin did ki vaziyatı ham atır bay boz daroman dar zamin şoma da koymak şoma da şeytan onu gönderen ne yapayım zinda و سربلند خوناباد باشه زنده و سربلند خوناباد باشه همتون دا برد شیطان و برد که سوی علم رو بمیریم نارتون بینیم شیطان نارتون بینیم زنده و شهر ما زنده و شهر رقم 5 6 7 شو 5 6 7 2 3 شو 5 6 7 2 3 شو میریم اکه احمد 300 روبل میونه اکه دلیل 700 روبل میونه اکه ورز اکن 3300 روبل میونه اکه رجبوف مینو 300 راکت اکه میریم شیرپانگو همتون دا بربری رقم 5 21 رقم 6 20 رقم 7 31 رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 آشا رقم 7 بسیار آشا رقم 7 بسیار دل برآمد از زمین عجب گلی تو شاش نزد پس تمام اکه عجب تمام دو شاش خولیا دو شاش کی میگیره کوی ما دو شاش کی میگیره اکه دلیر اکه احمد دو شاش میگیره اگم توی اکه احمد میگیری 200 مینوس ها 200 مینوس دو شاش کی میگیره اکه احمد کدوم ها میگیری درا میگیری یا شاشا اکه احمد جان شاشا میگیری یا درا شاشا ته تمام دو خولی های دو شیرپانگو اکوی بازیگر درایش کنه میگیره درایش کنه گیره میریم شیرپانگو درایش کنه میگیره شما در کوی ما اکه نوریدین دادو ده سونتا اکه سرازا پارتا اکه نوریدین سونتا سرازا پارتا اکه جون Ol bir arka yargı buradan da bu tem arka buraya ki işe gamdan özelleştirirse. Yargı buradan da bu tem buraya arka nurdin asılmış bir ame kaf. Arka racab kışım. Arka ahmacım. Şaş amayxta 300 دور arka 100 rubulet memuna. Arka dalecom 600 rubulet memuna. Arka vorzakon 300 memuna. Arka ki Nurik شما در که رجب اکه رجب 200 راکت ها 200 راکت ها که اکه میدونیم شرایط رو نوردین رقم 2 اکوی ما یا لحظه میسین شیرپلنگو یا لحظه میشه و سوختم سوزه خوبه خلاصه بود یا سوزه خوبه نمیدونم ما را انگاه نزدم خطیشونه همون روز رفتگی بودم سون بردم دانم چون باید بزرگ میرفتم ممکن در بزرگ باشن چون نمیدونم خلانه من گام نزدم نه 2 روز میشه چون من خونه اومدگی من گام نمیزدم که چون کار داریم وقت نیست شما در کویما شما در شیرپلنگو شما در مرحمان میکنیم کویما اکای نوریدین اوز بیوی اکا اوز نامون اکای نوریدین 100 روبلت میمونه 100 روبلت میمونه نصیب رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 شیرپلنگو 20 رقمی 4 12 رقمی 5 اکای کی احمد 10 رقمی 6 اکای احمد 11 رقمی 7 21
انا اکا 21 11 میگیریم 12 میگیریم 20 میگیریم او شما رقم 7 اکای برد کنه او شما اکای احمد هر رقمات پافتورا اکای احمد جان هر رقمات پافتورا اکا جانی ما هر رقمات پافتورا تمام اکا راکت هم میکنی 100 روبل دیگه 100 روبل دیگه همه خیلی اکا ای اکا با فکرم یکم ازنای من نیست اکا یکم ازنای من نیست که ما اکای ده چرس کنم یا ما ایستادن اکای ده سمتی اکا ما چرس کنم دست اومده او شوا کرد و 3 رقم ریس میکنم بازی میکنم اکا او شوا کدومید میزنی او شوا اکا ما با فکرم که یکم وانگا پانگا نیستم که این میده بگیرم کارتوی سوزا در این یمی میزنم اکا اکای احمد جان 100 راکت هم 100 راکت هم اکای دله 500 راکت هم میکنی اکای ورزا کن 3900 میشه اکای خدا اکای نوریک او میشه اکای احمد از سون شروعی میکنی خوش می اکای جان 1000 پارت افتی 900 میمونه اکای دله جان 900 میمونه همه تونده بوری ای اکای کی اکای احمد جان 900 روبلت میمونه اکا میریم شیرپنانگو رقم 20 رقم 2 20 رقم 3 شیرپنانگو 12 رقم 4 20 رقم 5 اکای احمد 31 رقم 6 اکای احمد 21 رقم 7 خب شنو او شما میگن رقم 5 با 31 6 میدیم اکای نوریک پافتوری اکای نوردین پافتوری شیرپناه اکای نوردین پافتوری او شما اکای احمد اکای نوردین پافتوری اکای نوردین پافتوری رقم درک کی میگیرن خب تمام اکای داله رقم 4 گل میشه داله رقم 4 رقم دره ایش که نمیگیره کوی ما رقم دره ایش که نمیگیره کوی ما رقم دره ایش که نمیگیره میگیرم کنیم میریم رقم دره ایش که نمیگیره کوی ما تکون گیر در آمده تمام رقم ده اخیر دکا اکای ورز اکون 3500 میمونه اکای دله 400 میمونه اکای احمد جان 900 داشتی 1000 یک نیم هزار 1300 میمونه اکای احمد جان اکای نوریک رفت بعد ای کن رقم ده خوله اکا رقم ده بعد ای کن خوله رقم شهر شما ده 22 رقم 7 اکای فردوس بعد ای کن من درگیر تمام رقم 20 تمام اکا براری کو 2 21 3 24 20 4 31 5 20 او شما رقم 4 اکای داله اوشتون رقم دیره اکای فردوس بگی رقم تسته اکای داله را ما شما میگه همه تونده بوری شیر کنم بوری پیش همین دل برامد از زمین عجب دلی نوزمین دید که وزدکم از این بول برامد از زمین اکای فردوس جان اکای تمیکنه روزی خنود نشد رقم دیره اکای فردوس گریفت شما در اکای ما شما در شیر کنم همه تونده بوری برای تو رقم شما در اکای ما زنده و سالبالند و خانواده باشه میریم شیر کنم و اون میریم 5 6 7 1 2 3 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای نوریک جان اکای احمد جان
1100 میمونه آقا جان ما. آقای دلیر 900 میمونه. آقای ورزا کن 3200 میمونه. آقای کی فردوس رقم 2 اخته آقا جان اخته. آقای فردوس اون تا پارت آقای ما. آقای فردوس آقای فردوس 500 پارت افتی آقا جان 400 میمونه. همه توندا برد شد پنگا رقم 5 20 رقم 2 اخته آقای فردوس 6 21 7 12 1 32 2 10 3 24 22 aşağı gemi yaga basıldı. Aşağı baksana yag basıldı aşağı bakacağım. Gül baraman azamin acab gülün oranın dit ki vaziyatı hama varmin bol baraman azamin. Ama tonda bol boruşuyor. Bol boruyor peş abi işiyor. Bana o medim verimin ne yapayım bilmiyorum. Zinda bu şarkıyla. Şunu da koyma. Şunu da şarkıyla. Ama tonda bol peş abi şarkıyla. Bol boru peş abi rakam döse. Şaf ya döse çok şaş şaf ya. شش هفت یک آقای احمدجان 900 روبل میمونه. آقای دله 800 روبل میمونه. آقای ورزاکون 3500 میمونه. آقای فردوس جان 300 میمونه. همه توندا بوری شد. بوری پیش رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 boş arkaya ma. O çağır رقم 4 با 22 4 oş çağır arkaya ma. Arkaya daler oş çağır. Dil baromad az zamin acab dilin نازنین دید که وجهتو وربین باز در اومد در زمین میریم شد همه خونده بود برو پیش شوی همه میگه میریم این نهتون بگیم شوی ما شما رفته جونه ما همه تونده بود برو شد همه بود برو پیش شوی همه میگه میریم این نهتون بگیم 5 6 7 11 3 4 7 11 3 4 5 6 7 11 3 4 میریم شد پلنگو اکه احمد جون 700 روبل میمونه. 700 روبل میمونه. آقای دلیر 1200 روبل میمونه. آقای ورزاکون 3200 میمونه. آقای فردوس 200 روبل میمونه. همه توندا بوری شد رقم 5 22 رقم 6 11 رقم 7 30 رقم 1 30 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 آقای ورادرو مرحمت 300 روبلی وارا یک 7 سی قطعی 300 روبلی وارا سویبوی رقمو 300 روبلی وارا سویبوی رقمو 300 روبلی وارا رقم 3 را درو واردگی بود رقم 1 2 6 4 5 6 آقای احمد 5 6 آقای احمد رقم 2 4 2 4 2 4 رقم 2 4 300 روبلی وارا آقای دلیر آقای دلیر آقای دلیر درو رقم درایش کنم درو را
Akay Ahmad Jon 100 rubl میمونه آقا جون ما. Akay دلر 900 rubl میمونه. Akay ورز اکن 2900 میمونه. Akay فرداس میپرد. Akay فرداس جون 100 rubl دیگه میپرد Akay فرداس. تمام. همه دروما. رقم 5 کشن داره. رقم 7 کشن داره. رقم 1 میلیون. همه توندا بود بوری 1800 rubl. هفت خطی که 500 میروه. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت آخر کی تربای باز در اومد از زمین. هر 4 خطی که 800 میروه. 4 خطی که 800 میروه. آخر باز اکنون نمی آخر را گفتم ها. دینا بود. دینا بود پاره روز بود بافت. این نمی آخر با خدا آخر نگاه ندارم. 7 4 اور 800. آخر دلیل وقتی سموش اومد آخر مانا. آخر دلیل آخر فرداوسا سموش اومد. آخر فرداو جان سموش اومد آخر 400 دیگر میمونه. همه توندا بول شیرپناهی. همه توندا بول 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 آخر احمد برو خطی آخر فرداوس. آخر ایش کنه میره 1800 بلو شوا. آخر دلیر خیلی 400 بلوری. رقم 1 22 رقم 2 11 رقم 3 شیرپناهی 20 رقم 4 20 رقم 5 شیرپناهی 12 رقم 6 11 رقم 7 خاک خنک او شام میگیم رقم 1 با 22 آخر اوش چوا 1 با 22 آخر جون ما اوش چوا آن آخر احمد پافتورا ارد رقمو آخر احمد جان پافتوری اوش چوا آخر احمد پافتوری آخر احمد جان پافتوری شرفا 5 گیر رقم 6 خوریا 6 کی میگیره اکوی ما رقم 6 کی میگیره شما در اکوی ما همه توندا بودی اکوی ما رقم 6 اکم گلی داره دلیل گل گفته تمام رقم 6 اکم مقصود سون تا پارتو مقصود سوما پارتو اکا میریم شیرپا میریم رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 انا اکا احمد جون رقم 5 اختای او شده ما چانسو دو اکای دلیر 900 اکای دلیر 800ش میمونه 1200 بودی اکای رقم بوزی 300 روبلا دادرو واردی 900 نو اکای ورز اکن اکای ورز اکن اولام خود که اکای ورز اکن 2900 جای 1800 چورو 400 داری اکا اکای ورز اکن 4400 شما ده اکای ما شما ده انا اکا میریم با دارشی اکای فرداس جون 200 دیگر میمونه اکای فدا اکای مقصود پارتوسون تاشیر پلان اکای مقصود اکای مقصود هم میبینیم چانسو را که تبدیل ولی اکای سونش نموده اکای مقصود رقمی شاش آرخته اکا 100 بولد میمونه همه توندا بود بورده شوی همون میگه میریم این هر تون بینم رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 اومد اکا 10 رقمی 5 خاک خنک 10 رقمی 6 20 رقمی 7
21 رقم 1 21 20 همه گیریم 20 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم اکو مرحمه اکوی وارادرو مرحمه 300 بولی وارا تمام اکای احمد جان خوش آمدی اکا جان من هزار رحمت که آمدی در اومدی بازی خطی ما 6 پاس وارادر 4 دروما 4 دروما دوش درو اکای فیداس رقم چنده اکای فیداس رقم 2 اکای فیداس 100 روبل دیگر اکای تمکین اکا 100 روبل دیگر اکای ورز رقم 3 6 5 ایش که نمیگیره 300 روبلی وارا 6 5 ایش که نمیگیره شما دی اکوی ما 6 5 ایش که نمیگیره 300 روبلی وارا دا 6 5 5 6 اکا تمام 5 6 اکا راکت هم میکنیم اکا راکت هم میکنیم یا دا 7 4 اکای ورزا کن 3 تا درو وارد مالو اکای ورزا کن 4 خطی ارسدی 7 4 ارسدی رفتن تمام وارا کا چه پانگو رقم 1 رقم اکای ورزا کن اکای ور رقم 3 اکای فیرداوس رقم 2 اکای فیرداوس رقم 2 فیرداوس رقم 2 100 روبل راکت هم میکنه اکای دلیر رقم 4 اکای احمد 5 6 اکای احمد راکت هم میکنه اکای فیرداوس جان بازی میبینم اکای فیرداوس جان اومد 400 روبل دیگه داری اکا جانی ما رقم 2 اختار اکای احمد اکای دلیر حالی بیا اکا و سوم شپارت یا اکا با ما میکسونیم رقم 7 نشون بده رقم هم میره او 600 روبل و اکا اومد 1800 روبل حق میزنه او شواد اکای فیرداوس خطی اکای همه احمد یک اونسومی برد 2 و 5 برو اکا 2 و 5 2 و 3 500 یک اونسومی برو اکای فیرداوس یک اونسومی خطی اکا برو یک زدی میتان تا یک زدم میتان تا 7 4 ما رفتیم برو خطی یک اکا 2 و 1 میره نه 2 و 1 500 میره اکای کی خطی نمی اکای فیرداوس برو خطی اکای ورز اکون برو اکا برو شیر فرانگو برو یک اونسومی برو اکا مقصد چه مای هیچی ده اکا 30 چند بیاره اکا شگل برو اکا ما نره میکفون کنم نره میکفون ما رقم 1 میرم 1800 روبل که بزنم شما 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 انا کمری اکای ورز اکون 400 میمونه 400 اکای دلیر 500 میمونه اکای فیرداوس جان 400 میمونه اکای احمد او شده اکای احمد جان او شده گل برآمد از زمین عجب گل نوزنین رقم 1 10 رقم 2 22 بار نیست رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 او شوا اکای کیدا رقم 2 کیا اکای فیرداوس او شوا اکا جان ما 1800 بود رقم 5 خولی ای رقم چنده ما اکای احمد جان خوش آمدی اکا جان ما 1000 احمد که اومد خطیما بازی کردی اکا او شوا رقم 5 کی میگیره اکای ما رقم 5 کی میگیره رقم 5 شما در اکای ما او شوا اکای فیرداوس رقم 5 کی میگیره اکا جان ما اکای دلیر 5 4 و 5 اکای دلیر 4 و 5 اکای دلیر او شوا اولی گرفتم اکای ورز اکون شما در اکای ورز اکون 3 رقم باست نیست اکا جان یه اکا و دموی نه مقصد سپرنیکو شده بیان اکا جان که بازی کیف برا اکا جان خود سو میمونه اکا هم سو میخته نمیزنی بشکی او شواریست که کلام منه اکا هم سو میخته نمیزنی
Akay daler 4 و 5 اکا جون 300 روبلت میمونه 300 روبلت میمونه akay ورز کن جون 3800 روبلت میمونه akay فیردوس جون akay فیردوس 1800 زدی 2200 میمونه او شوا ای 2300 2300 میمونه آخه او شوا رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 فلان رو 10 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 حکم اکوی ورادرو مرحمه ورادرو مرحمه خیلی اکان خمه شوا ورادرو اکای فیردوس رقم درامه دوری فیردوس رقم 2 اکای دلر 5 اکای دلر 5 اکای ورز اکون 7 6 4 ایش که نمیگیره 6 4 300 روبلی بارا اکوی ما 300 روبلی بارا رقم 6 4 خولیا گل برآمد از زمین عجب گلی نازنین ورا کدای رقمی 1 رقمی 3 اکای دلر رقمی 5 اکای فیردوس رقمی 2 اکای ور رقمی 7 6 4 ایش که نمیگیره 6 4 6 4 ایش که نگیره میریم شیر کننگو رقمی 3 خشن نشون بگه 4 میریم 4 خلیه 5 6 4 ایش که نمیگیره نگیرش میریم بگیرش 1200 روبل او شوا 6 4 ایش که نمیگیره 300 روبلی بارا نگیره میریم شیر کننگو همه تونده بود بوری شیر کننگو بود بوری پیش شوی او میگه میریم نه تون بینون 1200 روبل بگیشه کدام میزنی او شوا کجونه ما کدام میزنی او شوا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزین باز در اومد در زمین او میگه میریم نتون بینیم اخوی من نتون بینیم زنده و سربلند تنابور بشید گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و شش چور بده و باز در اومد در زمین بریم شکانگو میریم رقمی 5 میکشم 5 7 1 2 3 5 7 1 2 3 1 2 3 1 2 3 4 5 6 میریم akay daler جون او شده akay daler او akay ورز کن 3500 akay فیردوس جون 2000 او همه تونده برد بوری شیرپنگو 1200 روبل او شاید رقم 5 میکفونم 5 10 6 7 11 1 10 2 23 3 ki boş koyma okunu o şa megin 1200 روبل رقمی درا رقمی دو oş çavaka jonima akay daler pastori akay daler jon pastori gül baromad az zamin acab guli nozanin did ki vaziyatoy akay firdavs olshid boz daromad dar zamin o şava akay firdavs şaş pas idar akay daler kafun akay daler jon pastori شیر پلنگو سوی بوی رقمو آقا جونوی ما شیر پلنگو 6 5 شما دی اکا شما دی اکای محسود شما دی اکوی ما شما دی شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که اکای دلر چیزی میره و میدراید در زمین اکای دلر جون اکای دلر حضورو کنی اکای ما اکای فیردوس جون 2200 3200 داری اوزی اکا 3200 دست من داری اکا شما دی اکای وقت شما دی اکای دلر اکا جونو ما یا لحظه میستیم
شش خالی اکای فردوس بگیرم. شش بگیرم دا اکای فردوس. اکای فردوس شش گیر تمام. شش دا اکای فردوس میگیرم. کروچی همه صاف خود میشه. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 انا اکو میبینی اکای داله رفت اکای کی رفت انا اکای ورزا کنجا نیما 3 و 200 میمونه اکای داله 3000 او میمونه 3000 او 3200 او گیر اومده رقمی کنی اکای 7 1 3 اکای ورزکن 2 6 اکای فردوس 4 و 5 خولیا شیرپلنگا میگیرم خدوم یگان کومینا 4 و 5 خولیا شیرپلنگا 4 و 5 اکا خود رقم نداری اوزی 4 10 5 4 و 5 خولیا اکا یگان کس بگیرم مرحمت 11 6 20 7 4 و 5 میگیری تمام اکا راکت اکا 11 رقم 6 20 رقم 2 خب شنو انا اکا میبینیم اکا 11 10 20 20 اکای ورادرو مرحمت ایا میگیرم اینه میگیرم اکای ورادرو 300 روبلی اکای ورادرو 300 روبلی شیرپلان اکای فردوس اکای ورزکن رقمو تامدرولی اکای فردوس اکای ورزکن رقمو تامدرولی 300 روبلی برا سمیلا تمام 7 3 2 2 4 و 5 وارا 4 و 5 اکای کی وارا 4 و 5 اکا وارا 300 روبلی اکای شادمان راکت اکای شادمان وارا کده شیرپلنگا رقمی 1 رقمی 6 اکای کی فردوس رقمی 2 اکای ور رقمی 7 3 اکای شادمان رقمی 4 و 5 4 و 5 1800 روبل او شوا اکای شادمان پولش بیا میکفنم آج اکا جان آمده خیر میبینیم کمتره اکای شادمان جان بینیم نه اکای شادمان جان 600 دومد او شدیم اکای شادمان جان سنو دومد هم اکنون را بوری رقم 5 شون رگه ای هفت می ای شار تمام 3 تا میبرم 3 تا بوشه 3 تا میبرم اکو ای هفت میکشم کدوم میرانه اوشتا دل برامد از زمین عجب گلی نازنین دید که برجسته ورزبین برد در اومد در زمین همتون را برد چه شو اون میگه نه میدونم اکای شورمون 3 و 5 که بازی میکنی اکای شورمون بازی پلاستوی دا ای 4 و 5 بازی کنی اکای جان زنی چشکم مقصد اخیرت بتونم اکای شورمون جان هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 5 6 هفت 1 2 3 4 5 6 میریم اکای شورمون جان او شدیم اکای ور 2600 اکای داله جان 2700 همتون را بوری میریم شیرپلنگا 1800 او شوا رقمی 7 31 رقمی 1 20 رقمی 2 11
رقم 6 21 رقم 4 10 رقم 5 23 رقم 6 او شوا رقم 7 باشیوه رقم 7 او شوا کجون ما باشیوه او میگه رقم اکای شورمون اکا رقمو را گیفتی رکه تکه او شوا اکای شورمون رکه تکه گل بارمان آرامین عجب گلی نورانین ریش کی واجاتو واجبین بور جانمان آرامین اکای شورمون اگون پارت واکجون رقم 4 5 رکتا شما جا کوی ما شما جا او شما میگه میره نه تو میره زنده باشه کوی ما زنده و سربلند و خانواده باشه 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 قسم خود اگه تو 5 نشوه که کنم میری اکی ورز اکن 2600 جمعی 1800 4400 4200 4200 نمیکنه شلو بزنی توری میشه ای 4400 400 400 اکا 3 رقم داری یا دفتر نام کنی اکای شدمون جا نام کنی اکای شدمون نام میرین شیر پلنگو باید بلو فیردوس اکای فیردوس رقمی 26 26 اکای فیردوس 26 2500 میمونه تمام اکا اوشی چوا زدی 2500 اکای کی ور رقم 375 400 میمونه اکا اکای کی شدمون 45 اکا جانی ما 600 پرتفتی 400 میمونه هم اکنون بود بوری پیش روی او میگه میریم نرتون بینوی شیر پلنگو رقم 1 20 رقم 2 21 رقم 3 رقم 3 600 اکا این اکای شدمون 600 اکای شدمون 600 روبل پرتفتگی اکای شدمون 600 روبل پرتفتگی یا بر ساعت 11 و 31 یا بر ای 12 کویا بر بی ها تمام ناوی شما دکا ناوی شما اکای شدمون جون 600 بخشی شکا جون ناو اومد بیر بندم 600 رقم 3 شیر پلنگو اومد دکا 20 رقم 4 32 رقم 5 20 رقم 6 21 رقم 7 گلی نوزنی شما در کوی ما اکای شدمان او شیرخانه رقم 4 شما در شیرخانه گفت هم اکنده بود بوری پیش روی او میگه میریم این نهتون بینیم زنده و سربلند و خانواباد و فرانسیت باشه اکای ما شما در شیرخانه گفت هم اکنده بود بوری پیش روی او میریم این نهتون بینیم شیرخانه گفت نهتون بینیم گل برامد از زمین عجب گلی نزمین دید که وضعیت ها وزین باز برامد از زمین همه تونده بود بوری پیش روی شیرخانه بود بوری پیش روی او میگه میریم 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم 4 ای بود از 4 از 5 هفته بریم انا اکنون اکای شدمون جون 1000 روبل میمونه اکا اکای ورز اکون 7800 میمونه اکای فیردوس جون 2300 میمونه همه تونده بود بوری شیرخانه بود بوری پیش روی او میگه میریم نه میریم رقم 5 20 6
11 7 20 1 22 21 3 34 20 oshava raqami 3 ra basi oshava asta 3 basi oshava asta junma dil baromad az zamin ajab guli nozanin did ki vaziyatu vazbin boz dar omad az zamin Havatonda bol şey falan bol peşe ağım gemerimin ne yapayım bilmiyorum zinde o sarbalandı falan bol şey şuma da aklıma şuma da şey falan yok şuma da hayda kamit olmadım çok panşa şaf ya dırsı şaf ya dırsı çok panşa şaf ya dırsı ana aklıma akay şod monjum 800 rubl میمونه akay borza kon 400 میمونه akay Kijon 2100 میمونه firdavs Havatonda bol rakami çok şey falan bu 22 rakami 5 22 rakami 6 3 valet rakami 7 20 rakami 8 10 rakami 2 10 rakami 3 12 oshava tajno 6 va 3 valet oshava tajno dil baromad az zamin ajab guli nozanin did ki vaziyatu ham vazbin boz baromad az zamin hamatonda bol şey falan bol Avun gemeri na kanime zinda u sarva varara gayet kuaka gayet varara beşkuy ya varara temel canım ki ona ise valet takım gidiyor maza gayet varara hamatonda bol şey falan bol peşe ve avun gemeri na kanime ha şaş ya göğsü çok şaş meri akay şod monjum 600 rubl میمونه akay borza kon 3800 میمونه akay firdavsjon 2500 میمونه hamatonda bol şey falan bu rakami ha 10 rakami 10 10 rakami 2 11 rakami 3 20 rakami 4 22 rakami 5 21 rakami 6 20 oshava rakami 4 va 22 oshava rakami 4 va 22 oshava tema 4 va 22 oshava hamatonda bol şey falan bol peş abi avun gemeri na kanime zinda u sarbalandı fonobol boşaltı dönüyor zinda u sarbalandı fonobol boşe hamatonda peş abi bu böyle avun gemeri na kanime zinda boşaltı bak şuma da şey falan şuma da hayat şuma da aklıma al bak şuma çıkıyor şuma da aklıma şuma da şey falan bu mebre megire medine rakami çorza da rakami pani hamatonda bol şey falan hamatonda bol avun gemeri na kanime zinda u sarbalandı fonobol boşe akay şodmonjon 1000 rubl میمونه 1000 rubl akay borza kon 3500 akay firdavs 2300 hamatonda bol şey falan bu rakami 5 21 rakami 6 12 rakami 7 12 rakami 1 20 rakami 2 11 10 rakami 3 20 rakami 4 da ana akbe ako 21 11 12 20 oshava rakami 5 va 21 ra dakara oshava 5 va 21 oshava tajno 5 va 21 avun gemeri na kanime zinda sarbalandı fonobol zinda u sarbalandı fonobol oshava akay şod muna dil baromad az zamin
عجب گلی نازنین دید که اکه شرمون کروش شد باز در اومد از زمین همتون دا بول بولی شیطان ها بول بولی لره اون بگیم بریم این همتون بینم زنده و سربلند خانم باشه شش هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج بریم شیرپنگو اکه شادمان جان 1400 روبل میمونم اکه وارزکان 3200 میمونم اکه فردوس جان 200 میمونم همتون دا بول بولی رقم 6 رقم 6 21 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 3 کرول گوید برای او شابو میگه رقم 5 اکه شدمون او شابو میگه برای گوید با 3 کرول او شابو که جونه من همتون دا بود پیش گرد برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکه شدمون شده باز در اومد از زمین همتون دا بود بولی شیرپنها وره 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 شن وره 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 جان شیرپنها وره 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 جان همتون دا بود بولی شیرپنها های اکی وره نشیده است بعد این کن یک هفته نمیگیریم شش هفت یک دو سه چهار پنج دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج میریم اکه شادمان جان 1800 روبل میمونم اکه وارزکان 2900 میمونم اکه فردوس جان 1900 میمونم همتون دا بود بولی میریم رقم 6 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 30 رقم 5 آش ها رقم 4 بو باسی اکه شدمون اکه شدمون آش چهار شیر فلان یک کارت چه ناو گیرم اکه آش ها شیر فلان رو قدوم میزنی آش ها آش ها آش ها شیر فلان رو آش ها آش ها کوی من و علیکم اکه جان دوباکه اکه ترینکه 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 اکه بازی نکده باشی بازی نکه اکه واقعی در حیات اکه بازی هم نیستی اکه بازی 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 انا اکه شادمان جان 2200 میمونه اکه شادمان 2200 اکه وار 2600 اکه فردوس جان 1700 همتون دا بود بولی شیرپنگو رقم 5 و علیکم سلام اکه باش ولی اکه جان یا لحظه میشه بشه 22 رقم 6 10 رقم 7 یا لحظه میشه نمیشه اوه 21 رقم 1 10 رقم 2 12 رقم 3 10 رقم 4
20 آشوا آخر با 22 رقم 5 آشوا آخر خدودو یا لحظه مشنه بود یا کجا خلومش نکن یا لحظه شما درکو آشوا آخر شما یا کمی کمی بزنه همه برا کم رقم بزنه همه برا که 600 بود آشوا 100 بود شما درکوی ما شما بشه کنم آخر بوزی نکده باشید 10 خوشکو بوزی نکده 6 7 1 2 3 6 7 1 2 3 کن 6 7 1 2 3 کن میریم آخر شد مونجون 2400 2600 میمونه آخر وور 2300 میمونه آخر فیردوس 1500 میمونه همه تونده بود بوری شیطان رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 شیطان بود 20 رقم 4 20 رقم 5 20 انا که 21 20 10 11 او شام گیم رقم 1 و 21 اخر او شما اخر ورد رقم او شما شیطان شما در اخر ما شما در او شما اخر ورد رقم دل بارمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها اخر ورد رقم وزینه ورد دارمان در زمین شما در اخر ما شما در شیطان شما در میریم او میگه میریم این نکن میگه اخوی ما دل بارمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بینه ورد دارمان در زمین میریم رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 انا اکمل اکای شدمون 10400 میمونه اکای وو 2600 میمونه اکای فیردوس جون 1300 میمونه اما تونده بود بوری رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 بوشا کوی ما 33 او شا رقم 1 و 33 اکر او شا رقم 1 و 33 او شو کجا دل بارمان آه بچه بکی همانا بکی همانا او شا کوی ما دل بارمان از زمین عجب گلی نازنین شما در کوی ما او شا کوی دارگی کنم گو 1 2 3 4 5 6 7 یا رقم بسیار کنم شما در کجانوی ما شما در کجانوی ما زنده باشه اخوی ما زنده و سربلند و خانه آباد باشه چه کنم همه تونده بودی شما در کجا شما در کجا ما شما چه کنم او میگه میریم 2 3 4 5 6 7 2 3 7 2 3 4 5 6 7 میریم شیرپنگو اکای شدمانجون 200 میمونه اکای وور 2900 میمونه اکای فیردوس 100 میمونه ها تونده بود بوری رقم 2 20 رقم 3 شیرپنگو 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7
12 رقم 1 21 اوش هم بگیم شبا 22 اکای فردوس اکای فردوس جان اوش چواشر فلان اوش چوا دل برمان از زمین عجب گلی نوزنین دید که وجهت و واجبین باز دارم در زمین همه تونده بود بوری پیش هایی شیطانه بود بوری پیش هایی اوش هم بگیم شما در کوی شما در شیطانه شما در کوی شما در کوی ما تونده بود بوری شیطانه بود بوری پیش هایی میدیم رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم شیطانه اکای شدمون 2000 او میمونه اکای وور 2600 میمونه اکای کی فردوس جون یک 500 میمونه همه تونده بود بودی رقم 7 میکفونه رقم 7 20 رقم 1 20 رقم 2 شیطانه 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 خب اکای واردرو ما همه یا میگیریم اکای واردرو 300 روبلی وارد توی بوی رقم 300 روبلی اکای فردوس اکای رقم 4 اکای فردوس 26 اکای وور 1 اکای وور آن اکی میریم اکای شدمون رقم 4 1700 میمونه اکای فردوس 26 900 میمونه اکای وور اکای مونیس یک دمک اکای وور زکون شیر پلنگ اکای وور زکون پستای دوارا ولی اکا پست بوشا میتونم اکای وور زکون یک هفته گیری فکر جون اکای وور زکون ما کنیشی 2000 او میمونه 2000 او میمونه یا لحظه اکا جونه ما یا لحظه 1800 بلو شما میزده یک دا شیر پلنگو 1800 بلو شما گل بر اومد از زمین رقمی 3 شده در طور میریم عجب گلی نوزنین دید که وضعیت واضحین باز در اومد از زمین 1800 بلو شما شیر پلنگو شما ده اکوی ما شما ده این نه کن بیرون اکوی ما زنده و سربلند باشه اکوی ما زنده و سربلند 3 خطی که میره 500 روبلی اکای فردوس برا اخی اکای فردوس برا اکای کیش شدمون برا اکای شدمون 3 و 4 برا 500 روبلی شما در اکوی ما 3 و 4 برا اکو 500 روبلی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 به اصلا کشور دیدم که کنید یا دماغ بسه اصحاب کشمکه اکاز دو یگون نزنه با میگه که تمام شما ده اکوی ما شما ده نمیره ویسکر نروا میکفونم اینو میا میکفونم نروا میکفونم اکو اینو سربالا موشه 1800 بود کدوش میزنه و شما همه تونده بود بوری 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 میکفونم و رقم 4 پیش که نرفت 4 20 5 22 بعد نه 6 27 21 12 2 10 3 باز یکا جون نیست خب او شما رقم 5 اکای کی شمون او شما شیطان 1800 بلا رقم 6 میشه باز یکا جون رقم رو خالی میشه یا لحظه صبر میکنه میشه دل برامد از زمین او شما اکای شمون 1800 بود
عجب گلی نازنین دید که وضعیت و وزنین باز در اومد در زمین. اکه شرالی اولی میشه شما در خوی ما شما در شرپاننگو یا لحظه میسیم باز میشه وقت جوکو شما در خوی ما شما در همه تونده بوری پیش روی شرپاننگو میریم رقمی شش هفت یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج میریم شرپان اکه شدمون من اکه شدمون 1700 داشت جکا 1700 3300 میمونه که داده 3300 میمونه انا اکه وول 1700 روبلت میمونه اکه فیداف جون 700 روبلت میمونه اما تونده بود بوری پیش روی شیطانگو رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 او 4 رقمی 3 را با 22 اکه او 4 3 با 22 اکه جان او شده او میگه میریم این ناس و بینم زنده و سربازان و خانوار بشه دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه وزین باز در اومد در زمین همه تونده بود بوری شرپاننگو بود بوری پیش روی او میگه میریم این نارتون بینم زنده و سربازان و شکر زنده و سربازان و خانوار بشه شرپاننگو شما ده اکه ما همه تونده بود بوری رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 میریم اکه شدمون 300 میمونه که جناب اکه وول 2000 میمونه اکه فیردوس 500 روبل میمونه همه تونده بود بوری شرپاننگو بود پیش روی او میگه میریم این نهرتون بینم زنده و سربلند و خانوار باشه شما در کوی ما میرین رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 شرپاننگو 20 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 30 رقمی 3 او خنو بیشتر او 4 رقمی 2 را باسی اکه فیردوس اکه فیردوس جان او شرپاننگ دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه وزین باز در اومد در زمین اکوی ما یا لحظه میسیم اکوی نیا میکشیم اکو یا حساب کتاب میکنیم یا 3-4 مینوت 2 مینوت اکه یا بیرون میرم برای پولم یا مختلف ممکن نشد اکوی ما اکوی فیردوس اکه شدمون اکه وول یا لحظه اکه جنوب برم یا بیرون 2 3 4 یا بیرون بریم که اکه وضعیتی گرفتگی کنیم میریم شرپانگو اکه شدمون 2900 اکه وول 1700 اکه فیردوس 1100 900 روبل دیگر میمونه اکه دونو یا لحظه میستیم میام اونجا یا لحظه
بخشش آقا بخشش لحظه رفتیم آقا جون من بخشش زیاد یک کم طرف کار داشتیم آقا جون رفتیم میکفون میشه بلنگو حساب کتاب کردگه ما رقم 3 20 رقم 4 آقا جون ما 22 هیچ آقا تنجی یا 20 رقم 5 بیرون رفتیم اومده 5 6 12 7 11 1 20 2 خب خدمت آشا میگیم رقم 4 و 22 آشا اصلا مرا 4 و 22 آشا اون میگیم میریم نه تون بودیم شیطان رو نه تون زنده و سربلند و خوناباد باشه اخوی ما همه خونه بود شیطان و بود پیشه و اون میگیم میریم نه تون بودیم شما ده اخوی ما شما ده گل برمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در آمد در زمین اکی شادمان 3300 اکی وار 1400 اکی فیردوس 700 همه تونده بوری رقم 5 اکی شادمان 21 6 اکی فیردوس 12 7 اکی وار 11 20 2 20 3 20 4 22 osh şava kay mara bu ay tamam akay şonun osh şava gol var omad az zamin acab gulin o zamin dud ki vaziyatı ham atır bay boz dar omad az zamin ham sonda bur boru şepan bur boru peşe ağır mege meleme na tam binam zinda o sarbanan sonabod boş Nakazadem az zinda o sarbanan sonabod boş merem şepan go رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 بریم شیرپناهگو مارکه شدمون 3700 اکای وور 1300 1100 اکای فیردوس 500 همه تونده بود بوری شیرپناهگو 4 با 20 7 با 21 1 با 12 2 با 21 3 با 11 4 با 25 31 o şam میگه رقم 5 با 31 میریم رقم 6 o şava که شدمون رنگ دست که شما رقم o şava گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز برآمد از زمین ساز چیده کرد اکوی ما ساز شید اکوی ما سازه ایفی یا بدرم اینو اکوی ما ساز نشیده ایفی اکا جونوی ما ساز نشیده ایفی اکا جونوی ما اکا کویا ساز ایکو اکای وار ای بیا اون تلفون تا اکا جونوی منه اینجا ساز اکا برای که آجی ما دا ساز نشون داده سه در تلفونی ما اکا اکا ساز ایفی اکای شادمان اکای کی فیردوس ساز ایفی اکا جونو
صد نه تمام یا صد بوده کاکا صد بوده کاکا اما توندا برد بوری پیش اوی شیطان او میگه میره نه تون بینم زنده و سربلند و خانواد باشه کوی ما شما دوز یا لحظه سوزای میگه نه کوی ما سوزای میگن کاکا شما ده کوی ما بریم شیرپنگو میبریم دوتا میبریم میریم 5 6 7 15 6 رفتیم اون شوا اکای شد میما اکای شد مونجون 4100 میکنی اوش شوا اکای ور 800 بولد میمونه اکای فیردوس 300 بولد میمونه همه توندا بود بوریش بپنگه رقم 6 10 7 22 1 10 2 11 3 20 4 22 5 خب اکوی وره درو مرحمه اکوی وره 300 بلا وره 300 بلا وره شیرپنگو 300 بلی وره اکوی وره درو مرحمه سویبوی رقمو درو اکای فیردوس فیردوس دو شد اکای فیردوس 300 دیگر راکتا تمام پارشو اکای کی 5 1 3 1 3 1 3 اکای ور زکن اکای شد نو 3 و 800 اکای فیردوس minus 300 اکای ور زکن 1 3 1 3 اکای ور زکن اکای ور زکن اکای ور زکن شیرپلان نباشه اکا 5 کسا میکشم 7 کشه نشون داده 1 2 میریم شیرپلان کدوم میزنه 1000 روبل آشک جان شما 1200 روبل آشک شما اکای ور زکن نیست خیلی کروچی ندارم یک دوش یک سش خولیه اکوی بزرگان من همه یک 300 بلی برا شما اکوی معلول برا من آدمی عجب بلی نوزنی اکای ور زکن یک سر میدوری اکای ور زکن میدوری یک سر شما اکوی من اکای ور زکن میدوری ندوری من میکشم اکا اکای ور زکن اکای ور زکن میدوری اکای فیردوس سو شما اکای ور زکن ندوری میکشم رقم 2 3 4 5 6 7 2 4 5 6 7 2 5 6 7 1 2 3 4 5 6 رقم کی بازیان دادم الو یا سیگارت بگیرم مغازین جویی داری پره را یا دونا دو دونا بپرس دارم جا اکادونوی ما میریم همه را مینوس پینوس کردم اکای فیردوس جان 200 روبلی خدت میمونه 200 روبلی خدت اکای فیردوس جان 300 داری 500 پارتوفتی 200 دیگر میمونه او شوا کدوم میزنه 1200 روبل اکای فیردوس رقم 2 10 رقم 4 22
رقم 5 11 رقم 6 11 رقم 7 خاک خونه آش شوا رقم 1200 روبل اکه شکریدین آش شوا شرپنان همه تونده بود بوری رقم 14 در رقم 5 آش شوای نه تون میدومید زنده و سربلند و خاناباد باشید همه تونده بود بوری پیشوی او میگه میدیم گل برآمد از زمین عجب گلی نازنین نه ننویسوندم اکا نه اکای ورز اکا خودت 800 روبل دادی اکای ورز اکا این خطر ننویسوندم دواره 1200 روبل اکای شکریدی خوش شوا شرپنان همه تونده بود بوری 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 شرپنان کنم یا میکروفون می اکای شکریدین 5000 4800 میمونه اکا دستی من اکای ور 600 روبل میمونه اکای کی او میشه اکای فیدال جون همه تونده بود بوری رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 22 رقم 2 11 رقم 3 21 رقم 4 خب او شما رقم 1 با 22 زد اکر او شما میگیم گل کنم گل برآمد از زمین عجب گلی نوزمین اکای فیدال جون پافتوری اکای فیدال جون پافتوری اکای فیدال پافتوری سون ترکه تکوما میام میکفم شما در اکای فیدال جون کچی نرسونده اکای فیدال اکای فیدال اکای فیدال جون اکای فیدال پافتوری شیرپلان اکو یا لحظه میستیم اکو خشم اکای فیدال همین جناب باش خشم اکا جون از او رحمت اکای شدمون رقم 4 و 5 اکا نه اوینا برو مدکا کو اکای ور 7 1 3 2 و 6 اکی میگیره اکای ور 1200 روبل داری اکای ور 1200 روبل داری از رقمو دوازی نیست پس خشم اکای فیدال جون هزار رحمت که اومدی ختیمو جنگ دی اکای شدمون یا لحظه میستیم اکا جون ببینیم چیکار میشوه یا لحظه اکای شدمون جون اکای ور جون اکا وره را تو نزدی اکا وره را تو نزدی اکا رقم 6 زد وره را رقم بازی پرستوی نه تو زدی اکا اکا متر دا وره ندروارده بودم 800 روبل داشتی اکا متر دا وره ندروواردم نه اکا نه اکا جون وره نبودو اکا او اکا جون وره نبود اکا کی
ворза кун ҷон як бор хушрӯ ҳама эфира тамошо кард ҷони ма эфира як бор тамошо кард ҷони ма акай ворза кун ҷон эфира тамошо куд як се холӣ буд ака як се холӣ буд 4 зад ака 4 ба 22 зад 4 зад ака як се холӣ буд 1200 рубл вигриши буд ака 4 зад ака ҷони ма тамом ака зинда бошӣ акаҷон ки мефаҳми акай ворза кун ҷон акои ма марҳамат мекунем рақамҳои 26 холия шерпаланго 26 акои бозингар марҳамат мекунем 26 холия акаҷонои ма рақамҳои 26 ягон ака нестан бигира бирем рақамҳои 26 ҳечка намегирад ягон ака нестан 26 бигира бирем акои бозингар марҳамат мекунем 26 акои бозингар марҳамат мекунем 26 гул баромад аз замин аҷаб гул акай ворза кунҷон 1200 рубл дорӣ худ акай шукридинҷои на 4 сум шаракетат мекунем 8000 мемонад 800 рубл тамом акаҷон тамом ай сипас ака медурорумтан тамом акаҷон тамом ака ай сипас медорумтан акаҷони ман акай шукридинҷои на суми хита ракета дорум рақамҳои 26 кӣ мегирад 26 кӣ мегирад акои ма марҳамат акои рақамгир акои рақамгир марҳамат мекунем рақамҳои 26 рақамҳои рақамгир набоша акай ворҷон бинавис сунта ракета кунем ягон чӣ бихӯрем бо ягон соатпас сарш метем акои ма бинавис акаҷон сунта ракета мекунем акаҷонои ма акай шукриддин аз суми хита ракета мекунем ҳамаша акаҷонои ма бинависе 1800 рубл акай шукриддин дорад акай шукриддин 1800 дори худу дозина мепартон акай ворҷон хутам бинавис мепартон акай шукриддин 4800 акай вор бинавис акай вор бинавис акай шукриддинҷон пулат гузашт
Акай ворҷон ҳозина сумихтан партам ака. Хишомаде ако сарж додум. Ҳазор раҳмат ки ака омади қатимо бозӣ каде. Сарж додем силка мепартем ака.